ምሳሌ بمحرته بنردون بزين يردون እግዚአብሔር ሰዓት በሰዓት ዚያ ጽሕናሉ محرته ሃሌሉያ እግዚአብሔር ሃሌሉያ ስለ محرት ካነ መስክነካ እግዚአብሔር ሃሌሉያ ፍሉያት ሰባት ኮይና ስለዚህ ኮነሲ በቃ محرት ካይ እንታይ ምኽንብል ሃሌሉያ ሃሌሉያ ምስጢርና ይደው ምባለ ንቅጻል እስትንፋሴ አይኮንንካ ጽቡ ግብረ ላዕልንታ ትንባለ ምሕረትካ بزي حلي إنه هو سويس كم معلتين معلتي بويه زملالس مستيرنا يدو مبالي مغتال استنفاسي አይኮንን ካብ ጽቡቕ ግብረይ ላዕልንታ ትንባለይ ምሕረትካ በዚሑለይ እነኹ እወሳወስ ካብ መዓልቲ ንመዓልቲ ብውዬ ዝመላለስ ምሕረትካ ምሕረትካ ብህይወት የምረንሎ ምሕረትካ ወምሕረትካ ምሕረትካ ምሕረትካ ብህይወት የምረንሎ ምሕረትካ ምስጢርና ይደው ምባል ሕስብና ብሎ ሃሌሉያ ንቕጻል እስትንፋሰይ አይኮንን ካብ ጽቡቕ ግብረይ ላዕልንታ ትንባለይ ሃሌሉያ እነኹ እወሳወስ ካብ መዓልቲ ንመዓልቲ ብውዬ ዝመላለስ ምሕረትካ ምሕረትካ ብህይወት የምረንሎ ምሕረትካ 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 ብህይወት የምረንሎ ምሕረትካ ሃሌሉያ እግዚአብሔር ምሕረቱ ይብዝሕልና ሃሌሉያ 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 بتمني تسقات تعليلة كابها أرحيغ غيدة هاي مثلا نيرو بساغة نخوانو زتعامل بتمني تسقات
تتاليلي أبغى أرحيغ غيلي أي مثلا النيرو نساها مخوانو زتعامل تدعيسي مستملس زرقو حداوكا تغبين كاني بمحرة منو مخانكا أقريم كادني خاني تدعيسي مستملس زرقو حداوكا تغبين كاني بمحرة منو مخانكا أقريم كادني غني محيرتك محيرتك بيوت ينبرن منو محيرتك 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 بيوت ينبرن منو محيرتك هاليلويا سلام محرتك أنا مسكنك እግዚአብሔር هاليلويا بزحي محرتك دو يكونن بهوت زنبرني زلو لعلي مرد أيون قالت مدري كوازي قلتو بزحي محرتك دو يكونن بهوت زنبرني زلو لعلي مرد أيون قالت وزي قلتو كان سالغان بروح دميك السيبانية عبتك أملاخي بنبرين زلالة بحيرتك سالغان بروح دميك السيبانية عبتك أملاخي ينبرين زلالم محيرتك محيرتك بيني وبين ينبرن اليوم محيرتك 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 هاليلويا تمسكن هاليلويا وراها كم كتبت عيني لزلالم يتعكرن محارم تقاون أملا بعل بزوح لو هاتنحكن እግዚአብሔር በመንገድኻ ጻድቕ ኢኻ ክብርኻ ሕያዋይ ብሓቂ ንዝትውዑኻ ቀረብዮም ኢኻ ይትድንግን ኣፈይ ምስጋናኻ እግዚአብሔር ይዛረብ ልዕል ኣቢሎ ኩሉ ሥጋ ንቅዱስ ስምካ زلالم علم باركو محيرتك محيرتك
አሎ ምሕረትካ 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 የምረኒ አሎ ምሕረትካ ሃሌሉያ ሃሌሉያ ምሕረትካ የምረና እግዚአብሔር ካብ ኣእምሮና ንላዕሊ እዩ ሃሌሉያ بزحي محرتك ديكونت بهوت زنبرني زلو لعلي مرد أيو قالت مدركوا زي قلتو بزحي محرتك ديكونت بهوت زنبرني زلو لعلي مرد أيو قالت مدركوا زي قلتو محرتكان سالغان لوعد ما يكسبانيه عبدك أملاخي ينبرين زلالي محرتكان سالغان لوعد ما يكسبانيه عبدك أملاخي ينبرين زلالي محرتك محرتك بهيوت ينبرن منه محرتك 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 تمسكن سلا عبيد فتك هللويا نقلتوي نخلل هللويا بغالات أهنا يقلتن يقلتوك بتين اتيناتك محرت عادي لك غتير تبزحان ليلوهان قنا خيك الكون يحاترني قالات ازمرك وديس تمسكن يقبل تمسكن يقبل تمسكن يقبل تمسكن تمسكن يقبل تمسكن يقبل قلتوك بتين اتيناتك محرت عادي لك غتير تبزحان ليلوهان قنا غيك الكون يحاترني قالات يزمرك وديس تمسكن يقبل تمسكن يقبل تمسكن يقبل تمسكن يقبل تمسكن يقبل هللويا تمسكن هللويا تمسكن سيدك محرتك هللويا هللويا هللويا
محرت أملاخ زبز حلو تلوس هاليلويا كبري هاب من እግዚአብሔር هاليلويا ناي بحق محرته بزي حلنا يزعمت زيا هاب عامت ناس سغاغر ابز بصيحنا له ببزو حاتيات رخابك هاب املاح رحقنا ينا እግዚአብሔር ግን محرتኛይ نابو خنملس كلنا يحقفنا هاليلويا كنت تطفو ودي مستفس طفيبو غيرو ايطفن بسملسس انتي غيرو لنا بزرغو حداو ناغوي انتي غبرو حقفو يزبلن بزح غزي كاب እግዚአብሔር زرحقنا غزيات አሉ እስከ نحسب هاليلويا بتمنيت سقا تتاليلي كابخا أرحيغ غيدي أي مسلن نيرو مساغا مخانو زتعامي بتمنيت سقا تتاليلي كابخا أرحيغ غيدي أي مسلن نيرو مساغا مخانو زتعامي تتايسي مستبلس زرقو حداوكا تقبيلكاني بمحرت ملو مخانكا أقريمكا دنيقكاني تتايسي مستبلس زرقو حداوكا تقبيلكاني محرت ملو مخانكا أقريمكا دنيقكاني أقريمكا دنيقكاني أقريمكا دنيقكاني أقريمكا دنيقكاني أقريمكا دنيقكاني هاليلويا مقرمي خانسها محرت كاملوي محرت كاملوي هاليلويا سلام ناس لزخون كان مسكنك كالونا عرفت ناس لزخون كان مسكنك كالونا هاليلويا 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 سلامي خاخ نبلوينا هاليلويا سلامي خانس عرفتي هاليلويا عرفتي بكالمي خانس هاليلويا معبلاتنا يهوت عزيو تبزحين امنتيك فتاتين حدد حري حدد أميرو زي حلب سلام كا يسوسي لبي يعديو تمسكن يسوسي أميرو زي حلب سلام كا يسوسي لبياديو تمسكن يسوسي يسوسي حبكاني سلام أبا حضر خبكو سلام يسوسي حبكاني سلام أبا حضر خبكو سلام امناي علم أيكونن امناي علم أيكونن امناي علم أيكونن امناي علم أيكونن يسوسي حبكاني سلام أبا خازر خبكو سلام يسوسي حبكاني سلام أبا خازر خبكو سلام
أبناي علم أيقونين أبناي علم أيقونين أبناي علم أيقونين أبناي علم أيقونين هاليلويا أبا خازر خبكايا وسلام هاليلويا أبناي علم أيقونين أنا زبكم سلام أنت علم تبكم سلام أيقونين هاليلويا سلام كغنني له سحاسب كو لدحرين كمغياي وينور غيبيو لبي كيشبر كمون كيسمبر يبقاني سلام أبناي عالم زبلت سلام كغنني له سحاسب كو ددحني نفاس كمغياي وينور غيبيو لبي كيشبر كمون كيسمبر يبقاني سلامك أبناي عالم زبلت يسوس هبكاني سلام أبا خازر خبو سلام يسوس هبكاني سلام أبا خازر خبو سلام أبناي عالم أيقونين أبناي عالم أيقونين أبناي علم أيقونين أبناي علم أيقونين أبناي علم أيقونين أبناي علم أيقونين هاليلويا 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 إني على ما يكون هاليلويا قبل بيالوكا هالبوتا قبل بيالوكا سفح بوتا قبل بيالوكا عبي بوتا قبل بيالوكا سفح بوتا وناني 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 زفاناي لبي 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 وناني عبد بيالوكا عبي بوتا عبد بيالوكا سفح بوتا عبد بيالوكا عبي بوتا عبد بيالوكا سفح بوتا وناني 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 زفاناي لبي وناني زفاناي لبي وناني زفاناي لبي وناني زفاناي لبي وناني هاليلويا لبنا زولن كايوت سغات راح هاليلويا هاليلويا
هاليلويا سلامنا زخونكا غويتا قال ايوننون لبنا هاليلويا بين خاطر هاليلويا هاليلويا تمنتايسي سلامنا يخا نسخا عرفتنا يخا هاليلويا يسوس هبكاني سلام كابا خاز رخبكو سلام يسوس هبكاني سلام كابا خاز رخبكو سلام كمناي عليم هايكونن كمناي عليم هايكونن كمناي عليم هايكونن كمناي عليم هايكونن يسوس هبكاني سلام عبا خاز رخبكو سلام يسوس هبكاني سلام عبا خاز سلام يسوس تهبو سلام نسخا تهبو سلام كمناي عليم أيكونن كمناي عليم أيكونن كمناي عليم أيكونن كمناي عليم أيكونن يسوس هبكاني سلام كابا خاز رخبكو سلام يسوس هبكاني سلام كابا خاز رخبكو سلام كمناي عليم أيكونن كمناي عليم أيكونن كمناي عليم أيكونن كمناي عليم أيكونن هاليلويا كبرنا علتا الناس بويتاز سلام ناس لزخونا هاليلويا هاليلويا سناي كابزي حلنا يو هاليلويا عرفت كابزي حلنا يو هاليلويا كبرن علتانسك هاليلويا نزغوي تازي هاليلويا يسوع تمسكن وعلت كابزي حلنا يو سنايكا عبي وتيندو بزيحو تبوكا عبي وتيندو بزيحو كقطرو انت فتنكو بحده ماليسو بزازا يده عينا جنبيرنا عينا كنقرفو هاليلويا هاليلويا سناي كابزي حلناي هاليلويا سنايكا أبي وتيندو بزيحو تبوكا أبي وتيندو بزيحو بقطرو انت فتنكو بحده ماليسو بزازا يده
سنايكا أبي وتين ديو بزيحو تبوكا أبي وتين ديو بزيحو قطرو انت فتنكم بحدا ملسو انبزازايده ملسو انبزازايده ملسو انبزازايده ملسو انبزازايده ملسو انبزازايده مسكاناي انهو عملخوي انهو التاي انهو عملخوي انهو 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 باهيلوكا اشتتو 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 هاليلويا هاليلويا نسيت المات زحلفك وبيقا لجني ويتحيلي تمكهتيغا هيوتي عتبيك يا غويت السخا نتي مرت نمسكانا لويت كالغا نمسكانا لويت كالغا نمسكانا لويت كالغا نمسكانا لويت كالغا نمسكانا لويت نتيت المات زحلفك وبيقا دجني ويتحيلي تمكحتيغا هيوتي عتبيك يقويت السخا نتي مرد نمسكانا لويت كالغا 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 أمسكنك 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 إبارغك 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 إودسك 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 إحللك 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 هاليلويا مسكانا قبلكم قلبي بلوت نجر تزمر نتي عبي سمكاك خبر زبلوت حتا بتيحني زبكو يلي زمر دعا بملو حيلنا غاملخ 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 مسكاناي تغبل عملخوي تغبل وداسي تغبل الانتاي تغبل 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 أمسكنك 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 إبارغك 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 إودسك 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 إحللك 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 هاليلويا مسكانا نعخى هاليلويا
نتي تلمات زحلف قوابيغا دجني ويتا حيلي تمكحتيغا هيوتي عتبيغا يغويتا سغا نتي مرد نمسكانا لويت كاليغا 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 نتي تلمات زحلف قوابيغا دجني ويتا حيلي تمكحتيغا هيوتي عتبيغا يغويتا سغا نتي مرد نمسكانا لويت كاليغا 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 مسكانا تقبل عملخوي تقبل وداسي تقبل التاي تقبل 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 أمسكنك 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 أباركك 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 أودسك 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 أعللك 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 أمسكنك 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 أباركك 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 أودسك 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 أعللك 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 هاليلويا هاليلويا يقرمن لو أنس محرتك محرتك يقرمن لو أنس محرتك محرتك يسوس فيلويغا يسوس فيلويغا يسوس فيلويغا يقرمن لو أنس فقريقا فقريقا يقرمن لو أنس فقريقا فقريقا يسوس فيلويغا يسوس فيلويغا يسوس فيلويغا يسوس فيلويغا يسوس فيلويغا بهوت كنفير هوت غنقاني بلوحات بتقان زتنا نقاني أنا بفكرغا تماري غلغو كم تتفتوني فتوك علهو كم تتفتوني فتوك علهو بيت وكاي بيت وكاي نسغى فكرم لاغيغا بينغا بحرة النايغا نسغى فكرم لاغيغا بينغا بحرة النايغا بيت وكاي بيت وكاي نسغى فكرم لاغيغا بينغا بحرة النايغا نسغى فكرم لاغيغا بينغا بحرة النايغا هاليلويا
اللي تازلون زبويتا هاليلويا محرت كان سهل غان الناس عباني عبيت كان زلقالي ينبراني سلازي وقويتا عزيفت وكا كتفتو زقباكا كبور أملاغيغا كتفتو زقباكا كبور أملاغيغا بيت وكاي بيت وكاي نسغى بكرم لاغيغا بينغا محرة يايغا نسغى بكرم لاغيغا بينغا محرت كان سهل غان الناس عباني عبيت كان زلالي ينبراني سلازي وقويتا عزيفت وكا كتفتو زقباكا كتفتو زقباكا كبور أملاغيغا بيت وكاي بيت وكاي نسغى بكرم لاغيغا بينغا محرتنيا نسغى بكرم لاغيغا بينغا محرتنيا بكرم لاغيغا هاليلويا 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 محرت كان سالخا الناس عابانا هاليلويا محرت كان سهل غان الناس عاباني عبيت كان زلالي ينبراني سلازي وقويتا عزيفت وكا كتفتو زقباكا كبور أملاغيغا كتفتو زقباكا كبور أملاغيغا هاليلويا كتفتو زقباكا كبور يغان الصغار محرت كان سالخا نسعبانا هاليلويا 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 أملخو نبخنا متى هاليلويا فقم إلا نسجد هاليلويا أبكر ميخا فقم نبل نسجد فقم إلى سجد الكام فقم إلى سجد الكام بركخ بلا أبكر ميخا بركخ بلا قدميقا فقم إلى سجد الكام فقم إلى سجد الكام بركخ بلا قدميقا بركخ بلا قدميقا فقمنا بلا بقدميقا هاليلويا أبقدميقا بركخنا بال هاليلويا محرت كان مسرانا فقمنا بال هاليلويا
نام غدسكا متلخو كعتنلكا قال سرح يبلين بجكا مملخناخا بجكا مملخناخا نام غدسكا متلخو كعتنلكا قال عيو يبلين بجكا مملخناخا بجكا مملخناخا بجكا مملخناخا بجكا مملخناخا نملخك لنا እግዚአብሔር ፍግም ኢልና ነምልኸካ ብቅድሜኻ ፍግም ኢለ ሰግደልካ ፍግም ኢለ ሰግደልካ ብርክብ እብል ኣብ ቅድሜኻ ብርክብ ይብል ኣብ ቅድሜኻ ፍግም ሃሌሉያ ፍግም ኢለ ሰግደልካ ብርክብ እብል ኣብ ቅድሜኻ ሃሌሉያ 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 ክብሮ ሁሉን እግዚአብሔር ይኹን ነው ሃሌሉያ እልልታናዊ ይኹን ነው ሃሌሉያ አምላክ ይባርክ አምላክና ይኹን እግዚአብሔር ሰናይ አባይ ባራይ እግዚአብሔር ሰናይ ምሕረቱ ንዘላለም ነበር ናምላክ ሰማይ አመስግኖ ጎይታ ይባረክ የራሐወይ ጎይታ ይባረክካ ወንደርፉል መላልካ ሁሉ ጊዜ ጎይታ ባረክካ መርዕት ጎይታ ባረክ ለንከነ በቃል አምላክ ተማላለሰን ዝቀነይ ትራይ ዮሐንስ አምላክ መስገን ምዕራፍ 1 ዘላ ከም ብበልኩም እሞ አምላክ መስገን ታይሉ ጥቅስር ባዓተ ዮሐንስ ነተን አብየሳ ዘለዋ ሸውዓተ ማሕበራት ካብቲ ዘሎን ዝነበረን ዝመጽን ካብቶም ኣብ ቅድሚ ዝፋኑ ዘሎ ሸውዓተ መናፍስትን ካብቲ እሙን ምስክርን በኽሩሙታትን ርእሲ ነገስታት ምድርን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ከጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን ንዑ ነቲ ዘፍቅረና ዘሎ ካብ ኃጢአትናውን ብደሙ ዝሓጸበና ንእግዚአብሔር አብኡ መንግስትን ካህናትን ክንኮኖ ዝገበረና ክብርን ስልጣንን ዘላለም ዓለም ንዑ ይኹን አሜን ጎይታ ይባረክ ካህናት ክንከውን ዝገበረና ዛካን ብጣዕሚ ዝፈትዋ ካህን ሙኻን ምናልባሽ በዓድና በባህልና ተሪና ያቁር ካሊያ ትመስል ካህን ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር ዝቆም አምላክ መስገን እግዚአብሔር መስዋዕት ምስጋና ዘቅርብዩ እግዚአብሔር ካዝሰምሮ ሰቢ አምላክ መስገን ነዚ በክርስቶስ ኢየሱስ ኮይንልና ይመስገን ጎይታ ክብር ሃቦ ካህናቲና አምላክ መስገን ካህናቲና አምላክ መስገን ኖርማል ሰባት አይኮናን ካህናት ዝገበረና ስብሐት ይኹን አምላክ መስገን ጎይታ ይባረክ ህዝብ እግዚአብሔር ቋዳ ሐን መጻኹም አምላክ መስገን ምናልባሽ መጀመሪያ ጊዜ ዝመጻኹም ሕዋት ቅድም ሰላም ክንብለኩም ካብ ሩሑቅ ይኹን ካብ ቀረባን መጀመሪያ ጊዜ ናብ ዝሕብረ ዝመጻኹም ሰላም ክንብለኩም ዕድል ክበኩም በዛ ጸጋም ተለኹም
نأوان كدميتا نحدش عمت نسجاجر الله نبرنا أوان أم مدرخ ده يبنيره سلازي روس حدش عمت نبالع دراي رخبكن لو معلت جن إجزاء مسكن درجة كابدر الداني 14 عامة يجير له قداميتي نحدش عمت حليفاتني تولدنا قداميتي سنبت سجع حج أنا إذا قلقل مالتي بقى تامي إذا خبرنا أملاخ يخون زي روح سعد شعمت نقول لخاتكم إنكوا عبد صحنا بحكي أنتوي كابتي زمر زنبر مزمور أنت دارين أيو زيابير بمحرته سلاز خللنا ويدما محرتك زيابير سلاز لنا إنا نعمت النسجرة زي محرتنا زيابير مس عمتات تتححز نجارات أيقونن ويدما مس حدا عمت جلست تتححز نجارات أيقونن بفلاين عنا مس من تايست تتححز محرتنا زيابير تدعيلنا مستي كم جمرتها ويتها استقبلنا له سقعتنا يمو داتا معرفة وتانا النبت حلو زلنا يوم منفساوي هلاوه تاين تدعيلنا ناي محرت بوتاي سلام تاين تدعيلنا يسوع كريستوس أب كندانا سب كوينون كلا يقتصر سلزلو تمحرتو واي قارسني سلازينا بهوت زلونا مو سلام محرتو كل جزء إنا خنا مسكنوز جبعنا كل أوان دم إنا خنجرم زجبعنا مالتي زيابير مسكن فعادنا تدعونكم كلام لخ كرم من باونا في الله كم هاجرن كم حزبن في الله كآخم كرنا أفريقيا سقيلنا نحلفو كنتات أيكون عندنا مو كابزلنا يوتسينا أبزع قداميتي جزء زعبها كرنا أفريقيا كم أدمى زعبها هاجرنا بزعبها حزبنا كم أدمى بزعبها حزب إثيوبيا زعبها حزب تجراي زعبها حزب السودان كله يشتي كنصلينا እግዚአብሔር መስገን ጾይልና ተዲ حلفنا يوصبو እግዚአብሔር መስገን እግዚአብሔር በመሕረቱ ክዝክረና እግዚአብሔር ኣብዚ ዞባዚ ሓንቲ ቃል ድዛረባላ ሓድሽ ፖለቲካዊ ፍልስፍና ናቱ ስምረት ደለዎ ሓድሕዳዊ ሓልዮትን ክብረት ናይ ሰባትን ዘለዎ ወይ ድማ ኣፍሉጦ ዘለዎ መሪሕነት ወይ ድማ ወለዶ እግዚአብሔር ከተሰአልና كلاتنا سكبز نجارات الزين تصلي እግዚአብሔር محرت كجبرلنا اشتي ጸሎት نصلي حواتي قالكم اوصوا حواتي እግዚአብሔር ጸሎትكم يسمعوا ذكرنا ولو كاوغئن وروغئن سورنا ولو كاموتن كرتتن سورنا نزي زوبازي እግዚአብሔር አምላኬ محرت كبر زوبا قرنا أفريقيا እግዚአብሔር አምላኬ ذكره እግዚአብሔር መስገን ተዳአ ፈዓደኛ ኮይኑ ሓወይ ሳሚ ማነ ናብዚ ጽውዒ ክንዲ ኩላትና ኮይኑ ማሕበር ወኪሉ ጸልየልና ሓቶ እግዚአብሔር መስገን ኩላትና ክንጽሊና ምስኡ ኮይና ግና ቃላት ከናፍርና ነውጽ እስኪ محرت ካዘከረና በልዎ ጠምተና በልዎ ሃሌሉያ عينتي نابخران العلال لخو رديتي كابيز متسني رديتي سي كابتي سماين مدرنز قبل እግዚአብሔር እስኪ حنت دقيقة داون هالي علنا حجي دقيقة يمانا إدنا اسك حافنا بلو رديتنا እግዚአብሔር كابخايو يعني تخلنا بخاي تمتها نقولو أتا لوه እግዚአብሔር نقولو أتا تدنقص أتا تري أتا تسمع اسك نقولو أبو أبلع علي أب السماء أب تحت دماء أم مدري أب كله ملؤ ملك سلطان زلك እግዚአብሔር أزيخا عبيخا مو خبرنا هبك لنا እግዚአብሔር نسخا بعد سلطانيخا
أما حداري إخا جزائي إخا ملاخي إخا نزغلو به وتتنبرو نسخا إخامو وكجي أبير كبر نبكى لنا وعملخ عبيد كاس لنفلتو سلطان كاس لنفلتو جزءات كاس لنفلتو من محدار كاس لنفلتو وتصر كاس لنفلتو سي بزمع التزدما كم والكسب كم محبر كم هجبي كم زيقا خوينا اكزابير داونا نابخانا العلال لنا بزعبا مدرنا بزعبا قرنا افريقيا بزعبا قربا بتنا كلهم بشي ميسوس نصلي لنا واكزابير لهم عن تدما نصلي لنا طراش دي طفاناس محروتي تودن زون صقا اكزابير تبايل تصعيفو واملاخ صلاعي زي حسبو يبلون نسو اكزابير املاخ ابي نطفات زوبازي نطفات حزبتات زي فحارو نجر يلن وكجابير نسخاقنا وكجابير نسخاقنا محرت كان زلالم سلاز نبر هي او سلاز خون كاسي كساب حجي واملاخ كم خوين وزل لو خوين اللوم وانا مسقنا كالنا تستحسب غاليو تستوت انا غاليو تستمدب غاليو محرت كاقنا اكجي ابير لو هات كاقنا اكجي ابير وكجي ابير نزوبازي اصليل ولو مو تمسقن اصليل ولو مو تمسقن واملاخ بزح نغرات وحيزو بزح نغرات تمديبو متيو محرت كاغنا اكزي ابير كسالهم معنتي كم خوين اللوم مو تمسقن كم تحلم صلاي كم تحلم اغاننتي كم تحسابهم وكجي ابير مانم اكزي ابير ابت زوباس ترفاي محلون اتاغلو تخيل اكزي ابير ندنقكلنا بزون مسكنك كلنا طراش زي طفاناس محلوتي تودن تبايل تصحيفو زون محلت كايمو تمسكن ابز عامت زدما دقيمنا نصلي لنا اكزي ابير املاخ ابوي ازيا مدرنا هاجرنا حزبنا زوبانا غربابتنا ኤርትራ ኢትዮጵያ ሱዳን ጅቡቲ ሶማል ግብጽ ኬንያ ሁሉም ተዞባና ዘሎ እግዚአብሔር አምላክ አቦይ በኢየሱስ ስም እንጸልያለና ውግ ወለውግ በኢየሱስ ክርስቶስ ስም ይነቀል ጥፋት ነፍሳት ዝደሊ ሰላም ዘይደሊ ሐጎስ ዘይደሊ እልልታ ዘይደሊ ምስጋና ዘይደሊ ሰላም ህዝብታ ዘይደሊ ሰብ ሰላም ከአትኹ ወጽ ዘይደሊ በኢየሱስ ስም ይነቀል بشم يسوس ينقل جبرها ينقل علامها ينقل منفس كوينات ناي طفات ناي دم منفساس ناي تشقونا ناي حزن ناي غواهي ناي مسقرقر زبله كله بيسوس سم ينقل بشم يسوس ينقل صره حصانات صره منسيات صره ديتات صره بوتات صره دعبايات صره بحغوتات زخونه كله بشم يسوس ينقل نوج سعوسن مدري مودعتا يقبرلو تصحيفو ابز زوباز እግዚአብሔር አምላክ አቦይ مودعتا ስለተገብር ነመስግነ ካሎና እጁን ኢትካት ሕልወና አሞ ተመስገን ዕቁባ ኻይና እግዚአብሔር زوباز ባኻነ ማዕቆበለና ህይወትና ባኻነ ማዕቆባለና ነገራትና ሁሉ አባኻነ ማዕቆባለና መርሐት ዝምድር እግዚአብሔር አባኻነ ማዕቆበማለና በኢየሱስ ስም በስም ካን ባርኾማለና ብሩኻት ይኹኑ እግዚአብሔር سلام حزبهم يحسبوا سلام كبابيهم يحسبوا سلام قربيتهم يحسبوا نأت حساسبوا أمزجز زبالة كله ناب سلام زيق النع زبالة كله سأل السلام زبالة كله سأل معبالة زبالة كله أمها أبز زمن زوج زي أبير بيسوس سمين نقل بالشيم يسوس ينقل الالتان أخبز الزحيم وتمسكن حقوسنا أخبز الزحيم وتمسكن مسكانا أخبز الزحيم وتمسكن كل تم كايد سعر موكزي أبير تمسكن حسابات كايز في تسمم وتمسكن جنا زخباب زكزي أبير ناي ونجيل كخوني ناي مسكانا كخوني جنا ناي الالتا كخوني جنا تسخاز بالكايو كخوني تزرع أنا يو كخوني تدسمع أنا يو كخوني وكزي أبير الكا كخوني وتمسكن كبرنا عخان بكا تعرفوا زلوا جينا ساعتنا نسخ حلف بالشيم يسوس علينا آمين. Thank you سامحوا. شيخ زابير مسجن كوب كنبلينا. بزعباز زوبازي كبيت صورالونا. زارو وليد اللي نجنت مع الخبد بله رئيس الأدراء أخوي. زابير معرتي قبرلنا عليه. آمين. كما هاجر እግዚአብሔር ይጠምተና ከም ህዝቢ እግዚአብሔር ይጠምተና እግዚአብሔርን ህዝብና ይعرفو ስጋ ሕጂ ዝዓረፈ ህዝቢ እዩ ዘሎና እግዚአብሔርን ህዝብና ይዘክሮ እሺ እግዚአብሔር መስገን
دقيمكم تسوى يولوكم نه إفسون سالساي معرف جن مسايكونكم كتحزيهم تيقال ناتونا يجزاء وشو حيل سلزلوا بحد قينا كان بوينا بدحري يشعو زحلف جيزة زجمركو حسابات نيرو زحلف جيزة which is last year دهون دلوا مالد إيش بشم يسوع كريستوس كان بوي خمزيبل سلازي أنا باولوس ما أنت أقوم هذاب نا يسوع كريستوس أسر كذا ما حد يرى خمس صحابكو تميستر كمية بيلو تميستر كمية بيلو برأي كم زفلت أني بزعباتي سليخاتكم توهبن ما قابين نتسجى أملاخ سمعكم ما أنت قومكم سي مسام بابكم ما أتي أب ميستر كريستوس اللون نفلتت كتستوعلوا يكون لكم كم تي إذا حجين وتم قدسان هوارياتون نبياتون بمنفس قدوس تقل صلهم كوينو أبتم قالوا أتولدون دك عدما يتفلتن مالت أحزاب سي موارس تحدث جاب وانجيل أبي يسوع كريستوس ما معقل تتسبق خمسخنو أنا كم جبر حيلو كم تتوهبني وهبت سجى أملاخ أجل قال وانجيل كونكو نعي كاب كلهم قدوسان لا تغنزبل اتزي مرمر هابتي كريستوس نهزاب كسبخ أزت سجى زت وهبني اتي أفتي كله زفتري أملاخ كابزر عالم تسوير وسنبرة مشتر مجابين نتون كمي مهانو نقولهم كبر حلهم توهبني أملاخ تعوز حز عينة أطبابو حجيبة محبور جيرو نتوم أفسمايات سلوش متات سلطانات من أنتي قبلتهم كمتي بخريستوس يسوع قويتانا زجبرون أيزل عالم مخرو سالا بخريستوس مأمنا نحنا تبعات بأمنتو مأتاون بو علونا سلازي كبراتكم يمو باتي ما انتاكم زبات حاني تأباي كي تسلكيو إلمناكم الله ما انت زون نابتي عب سماياتنا مدرن زلو كل ولودوتات كاب اسم أبو ببركين بركة خالو بمنفسو عبتنا يوش تسب بحيلي ما انت خطبرتعو كمتي هابتو خبروخو وحابوكم تسلي الله كريستوس أبلبهم بأمنة ما انت حدر أفقري سور سديدكم تسريدكم مس كلهم قدسان مكفوحون من واحون معماقون قموتون انتاي مخانو مستو عال كتكئلو اما نتاني فلتات حالة تبلا فقر خريستوس كتفلتوا كسع كله ملأت أملاخ ما انتي كتملقو تسألي الله جناخه كمتي عبانا زقبر حيلي كابتي نحنا ان لمنون نحاسون زبله انبزع عزيزو خقبر زكالو كابزل العالم نزل العالم نخلو ولد ولدتات أبتا محبر بخريستوس يسوع نعو كبري خنو آمين زيابير مسكن دايلوم معلتي أرستي متايو أبزات حفت زي تحالفت نذكر ندحر كوينا أبكلت حسابات كفيلنا ينار إنا نيرنا والدي تاقندي حمرت ملأختي هورب أولوس سب إفيسون بفلاي كابزا سالساي معرف كبلوم دلي دولو كابتا قداميتي حسابات كجمر كله زي تزاربا تبقيسنا رئينا نيرنا والدي تاقندي حمرت حساباتو هورب أولوس أبزن سب إفيسون كزاربو مدلي دولو تا إلنا نيرنا تافقدي 10 سلسته دلا 10 سلسته انت آتبل سلازي كبراتكم يمو داي ما انتي باتي ما انتاكم زبط حني صباباي كي تسلكيو داي غبركم الله علمناكم الله حجي امونغو ابزي صحفت زيا تايلنا نيرنا متو متان كوننا اقديمو ابزا قدامي تحت بصحف كزاربن كله هانيصو زمصه حسابات الله حجز هانيص وزمص حسابات انتاي بزبل حسابات حجي زسنيو دلو نت ددليو دلو وي دما نت حمرت نايت ملأختي كبلوم دلي دلو كزاربهم كله انتايلو تزاريبو بتا مستጻምር وي دما ملاغبو قال نبلا سلازي بتبل قال يو جميرو ይልና ማለት ስለዚህ ዝብል حسابات እንታይልና ነርና ገለ حسابات እና ተዛረበ ወይ ድማ እና ሃነጽ ዝመጾ ነገራት ስለዘሎ ንዑ ሞር ኢንፈሳይዝ መታን ክገብር ወይ ድማ መታን ከስምረሉ አንደርላይን መታን ክገብረሉ
ስለዚህ ደለየ እንታይ ኢልዎም ሕጂ ስለዚ ኢልዎም ስለዚ ማለት እንታይ ማለት ኢልና ሕጂ እዚ ካብ ሃለወ እዚ ካብ ኮነ እዚ ካብ ሃለወኩም ዝብል ዘስምዕ ነገራት እዩ ምክንያቱ ኣብ ቅድሚ ኣብ ላዕሊ ብፍላይ ከዓ ንኣሕዛብ ጥራሕ ዘተኮረ ኤፌሶን ኣሕዛብ ስለ ዝኾኑ እቲ ብክርስቶስ ዝኾነሎም ነገራት ተዛሪብዎም ስለ ዘሎ ስለዚ እዩ ሕጂ እንታይ ይድብሎም ደሎ እንተ ኢልና ስለዚ እምበኣር ይድብሎም ደሎ እዚ ካብ ኮነ በቲ ምእንታኻትኩም ዝበፅሓኒ መከራይ እንታይ ኣይትኹኑ ኣይትሰልክዩ ስለምንታይ እንተ ኢልና እዚ ነገራት እዚ ስለ ዘለኩም ይድብሎም ደሎ ተቐዳመይቲ ሓሳባቱ ማለት እዩ ምክንያቱ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ኣብዛ ሕመረት መልእኽቲ ዛፈቕዳ 13 ደላ እንታይ ይድገልጽ ደሎ እንተ ኢልና ስግኣቱ ይድገልጽ ዘሎ ወይ ድማ ፍርሃቱ ይድገልጽ ዘሎ ብምክንያት እቲ በጽሒዎ ደሎ ማእሰርቲሲ ዞም ሰባት እዚኦም ንድሕሪት ከየብሉ ወይ ድማ ልቦም ከይረዝዝ ወይ ድማ ከይስልክዩ እሞ ንድሕሪት መታን ከይምለሱ እዮም ኢልና ነርና ማለት ግን እዚ ጥራሕ ከኣይኮነን ብትብል ሓሳባት እዚ ሕጂ እንታይ ይድብሎም ደሎ እንተ ኢልና ሓደ ምእንታኻትኩም ስለ ዝኾነ እዚ ሁሉ ዝተባህለ ነገራት ንኽብረትኩም እዩ እቲ ናተይ ማእሰርት እውን ንባዕሉ ከዓ ንኽብረትኩም እዩ እሞ ስለዚ በቲ ምእንታኹም ዝበፅሓኒ መከራይ እንታይ ይትኹኑ ኣይትሰልክዩ ኣይትሰልክዩ ጥራሕ ከዓ ደይኮነሲ ከማን እንታይ ይሓዊሱሉ እንተ ኢልና ልማኖ ይሓዊሱሉ ከይትስልክዩ መታንሲ ይልምነኩም ኣለኹ ሕጂ ድልማኖ እንተ ምሕፅንታ እንተ ኣቕሪቡ ዘለዎ ስግኣትሲ ወይ ድማ ዝነበሮ ስግኣት ማዕረኽ እንደ ዓብይ ምዃኑ ካብዚ ፅሑፍ እዚ እንታይ ክንገብር ንኽእል ኢና ክንግንዘብ ንኽእል ኢና ማለት እዩ ብጣዕሚ እዩ ሰጊኡ ነይሩ ንድሕሪት መታን ከይምለሱ በቲ ዝበፅሖ ናይ ጳውሎስ መከራ ምክንያቱ እንታይ ኢልና ነርና ድሕሪኡ ንመን ስለ ዝኾነ ንዕኦም ስለ ዝኾነ ምክንያቱ ነታ መንገዲ ይስዕብዋ ስለ ዘለው ጳውሎስ እንተ ተኣሲሩ ናይ ጳውሎስ ምፍላዩ ጥራሕ ደይኮነሲ እቲ ደስጎኦም ካልኣይ ነገራት እንኮላይ ንዕኦም ስለ ዝኾነ ይፅባሕ ማለት እዩ ማእሰርቲ ይኹን ወይ ድማ ምስኡ ተዛማዲ ዝኾነ መከራ ዝበሃል ብምክንያት እምነቶም ብድሕሪኡ ክስዕቦም ስለ ዝኾነ በዚ ፍርሃት እዚ ንድሕሪት መታን ከይምለሱ እዩ ሕጂ ስግኣቱ ማለት እዩ ግና እንታይ ኢሉ ሽዑኡ ምእንቲ ዝውን ኢሉ ተዛሪቡ ማለት ምእንቲ ዝውን እንታይ መታን ክትኮኑ ኣብቲ ናይ ውሽጢ ሰብኩም ብሓይሊ መታን ክትብርትዑ ድማ ይፅልየልኩም ኣለኹ እቲ ደለኩም ነገራት ብምፍላጥ ጥራሕ ደይኮነሲ እንታይ እንኮላይ ኣብ ውሽጥኹም ሓይሊ ናይ መንፈስ ቅዱስ ወይ ድማ እቲ መንፈሳዊ ህላውኹም ብምብርትዑ እንኮላይ ነዚ ነገራት እዚ መታን ክትብድህዎ ወይ ድማ ክትሰግርዎ ወይ ድማ ኣብ እምነትኩም ክትጸንዑ ወይ ድማ እምነትኩም ስጋዕ መወዳእታ መታን ከተብፅሕዎ ምእንቲ እዚ ድማ ይጽልየልኩም ኣለኹ ኢሉ ሕጂ ተቐዳመይቲ ትጽልየሎም ዘሎ እንታይ እንተ ኢልና እምበኣር ኣብቲ ናይ ውሽጢ ሰብኩም ብሓይሊ መታን እንታይ ክትገብሩ ክትብርትዑ ኣብዚአን ሰለስተ ነገራት እዩ ጸሊሎም ደሎ ታ ካልአይቲ የሎም መዓልቲ ኣርእስትና ክትከውን ማለት ታ ካልአይቲ እንታይ ኢሉ ይዛረቦም ደሎ መሲላትኩም ብእምነት ክርስቶስ ኣብ ልብኹም ምእንቲ ክሓድር ትብለ ብእምነት ሕጂ ኣርእስተይ ብእምነት ምንባር ድብል እዩ ሕጂ ሐዋርያ ጳውሎስ ዝጽልየሎም ደሎ እምበኣር ተዳኢልና እዚ ክብረትኩም እዩ ኢልዎም ስለዚ እዚ ክብረትኩም እሞ በቲ ምእንታኻትኩም ዝበፅሓኒ መከራይ ኣይትሰልክዩ ኢሉስ ምእንቲ እዚ ጥራሕ ደይኮነ ከኣንሲ ይጽልየልኩም ኣለኹ ትድጽልየልኩም ደለኹ ሕጂ እንታይ ተዳኢልና ኣብቲ ናይ ውሽጢ ሰብኩም ብሓይሊ መታን ክትብርትዑ ኢልዎም መታን ምክንያቱ ኣብቲ ናይ ውሽጢ ሰብኩም ብሓይሊ እንተ በርቲዕኹም ስግኣተይ ረሊፍ ክኸውን እዩ ምክንያቱ እንታይ ክገብርኔ ኦልሬዲ ሓይሊ ስለ ዘለኩም ነቲ ዝመጻኩም ዘበለ ፈተና ወይ ድማ መከራ ወይ ድማ ክመጻኩም ኢልኩም እትሰግእዎ ነገራት ብኡ ኣይክትሰግኡን ኢኹም ምክንያቱ ውሽጣዊ ሓይሊ ስለ ዘለኩም ስለዚ ነዚ ነገራት እዚ ክትሰግርሉ ትኽእሉ بأمنات كتسأنعلو تقولوا أتحسكم هذا اللهم من قد غا كسع ما فتسم تاخذوا بتحلو اتقلوا حيلي متان كترخبوا إيدت اللي دلخوا إيدو بلهم دلهم عليه نسوت راح كعادي يكون أجن كريستوس كأب أمنات أبلبهم أنت انتاي كجبر بلهم دلهم ما أنت حدر كل يرو مغنياتو حجم مستاسقاتو أتحيزنا تدارينا يا أبلبهم بأمنة متان كحدر بأمنة أبيلوسي كريستوس أبلبهم متان كحدر تبي الحسابات انتاي مالتين تدعينا بملأت نلبهم متان كقوت أترو مالتي ويدما أبلبهم متان انتاي كجبر كجز مالتي أبلبهم بأمنة بملأت يسوع كريستوس انت دعا جزيو
ወይ ድማ ንልብኹም ብምልኣት እንተ ደኣ ተቆጻጽርዎ እምነት ዝበሃል ነገራት ኣብ ልብኹም እንተ ደኣ ሃልዩ ንዝመጻኩም ዘበለ ፈተና እንታይ ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ይድብሎም ደሎ ማለት ይሕጂ ክስዕርዎ ትኽእሉ ኢኹም እቲ ስግኣተይሲ ስግኣታይ ክኸውን እዩ ስለዚ ካብ ስግኣተይ ሓራመታን ክኸውን በቲ ሓደ ወገን እዚ ክብረት ዝለኩም ስለዚ ነዚ ነገራት እዚ ከም ክብረት ጌርኩም ረኣይዎ ደለኩም ነገራት ፍለጡ ተረድኡ እዚ ጥራሕ ግን ደይኮነ ከዓ ይጽልይልኩም ኣለኹ ኣብ ልብኹም ክርስቶስ ብምልኣት መታን እንታይ ክገብር ድብሎም ደሎ እንተ ደኣ ኢልና መታን ብእምነት መታን ክሓድር ይድብሎም ደሎ አርእስተይ በእምነት ምንባር ዝብል ካብዛ ጽሕፍት እዚኣ ሐዋርያ ጳውሎስ ዝዛረቦም ደሎ ዓላማ ናይዚ ትምህርተይ ብጸሎት ናብ ኣምላኽ ብምቕራብ ብደገፍ መንፈስ ቅዱስ ናይ እምነት ህይወት ምህላው ኦኬ ስለዚ ተቐንዲ አርእስተይ ብዛዕባ ካብዛ ጽሕፍት እዚኣ ተዳሪና ሐዋርያ ጳውሎስ ዝጽልየሎም ደሎ ኣብ ውሽጦም መታን ብሓይሊ መታን ክትብርትዑ ሪዛልት ናይዚ ነገራት እዚ ከዓ ክርስቶስ ብእምነት ኣባታቶም መታን ክሓድር ብድሕሪኡ ሳልሳይ ተዛሪብዎም ኣሎ ብፍቕሪ ድማ መታን እንታይ ክገብሩ ነታን ፍልጠት ሓለፍት ትብላ ፍቕሪ ክርስቶስ ድማ መታን ክፈልጡ ስለምንታይ እዩ ከምኡ ድብሎም ደሎ እንተ ደኣ ኢልና እምበኣር እዚአን ደገድስኦ ዘለዋ ሐዋርያ ጳውሎስ ስግኣቱ እዩ ካብ ስግኣቱ እዩ ሕጂ ድብገዝ ዘሎ እዚአን ጸሎት እዚአን ደበግስኦ ደለዋ ካብ ስግኣቱ እዩ ስለምንታይ ኣብ ቤት ማእሰርቲ ስለ ዘሎ ብምኽንያት እቲ ንሱ በፂሕዎ ደሎ ማእሰርቲ እዞም ሰባት እዚኦም ልቦም እንታይ ከይገብር ከይጀጁ ንድሕሪት ከይምለሱ እዩ ሕጂ ዘጸልዮ ደሎ ማለት ምእንቲ እዚ ድማ እየ ዝጽልይ ደለኹ ድብሎም ደሎ ማለት ስለስታ ካልአይቲ ዝጽልየሎም ደሎ እንታይ እንተ ደኣ ኢልና እምበኣር ክርስቶስ ብእምነት ኣብ ልብኹም እንታይ መታን ክገብር እዩ ክሓድር ባይዘወይ እዚ ሕጂ ዝዛረቦ ደሎ ሐዋርያ ጳውሎስ ክርስቶስ ኣባሳሶም ንምህላው ኣይኮነን ዝዛረብ ደሎ ወይ ድማ ብዛዕባ እቲ ብምኽንያት ምእማንና ኣምላኽ ኣባና ዝኾኖ ወይ ድማኒ ኣባና ድሓድሮ ምሕዳር ኣይኮነን ዝዛረብ ደሎ ንሱ ውሁብ ጸጋ እዩ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ምስ ኣመና ኣብ ህይወትና ቀዳማይ ድኸውን መንፈሳዊ ኩነት እንታይ እንተ ደኣ ኢልና እቲ ምስ ኣምላኽ ዝነበረና ሕብረት ጠፊኡ ዝነበረ ብምኽንያት ምእማንና ሕብረት ምስ ኣምላኽ ዝኸውን እዩ ስለዚ እዚ ሓንቲ ቅድመ ኩነት ጥራይ ኣደላታ እታ ቅድመ ኩነት እዚኣ ምእማን ጥራይ እያ ማለት እዩ ኣምላኽ ምሳኻ እናሃለዎ እንከሎ ግና እዩ ሕጂ ኣምላኽ ምሳኻ እንዳሃለዎ ከሎ ግን ብምልኣት ግን ኣምላኽ ንልብኻ ከይገዝኦ ይኽእል እዩ ሃገር ሰላም ሓንቲ ኣርእስቲ ድምህራ ላኽምህር ከለኹ ዳርጋቶም ነባራት ፈልጥዋ ኢኹም ንመጽሓፍ ቅዱስ ክንከፋፍሎ ከለና ወይ ድማ ክከፋፍሎ ከለኹ ኣብ 4 ክፋል ከፊልና ኢና ንሪኦ ሓቀይ ትፈልጡ ኢኹም እዚኣ ናትኩም ጌርኩም ኢኹም ስለዚ ታቀዳመይቲ ምቃል ግዜ እንታይ ኢና ንብል ህይወት ኣምላኽ ኣብ ሰብ ዝነበረትሉ ግዜ ሰብ ቅድሚ ውድቀት ማለት እዩ ስለዚ ምእንቲ እዚ እግዚአብሔር ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ካብዚኣ ምስ ትበልዕ መዓልቲ ሞት ክትመውት ኢኻ ሕጂ ንህይወት ደለዎ ኢኻ ክትመውት ኢኻ ድብሎ ማለት ሓቀይ ስለዚ እዚኣ ታቀዳማይ ምቃል ግዜ ህይወት ኣምላኽ ኣብኡ ስለደላ እንታይ ኣሎ እንተ ደኣ ኢልና ሕብረት እግዚአብሔርን ሰብን ኣቦቱ እዩ ደሎ ማለት ህይወት ማለት እንታይ ማለት ምዃኑ ብኻልእ ጽሑፍ ከርእየኩም ዳሕራይ ግን ኃጢአት ምስ ገበረ ካልኣይ ምቃል ግዜ እንብሎ በመጽሐፍ ቅዱስ መሰረት እንታይ እንተ ደኣ ኢልና ሞት ኣብ ሰብ ዝገዝኣሉ ዝነበረ ምቃል ግዜ ወይ ድማ ፔሪድ ሓቀይ ንኹሉ ምእንቲ እዚ መጽሐፍ ቅዱስ ክዛረበና ከሎ ሮሚ 5 ምዕራፍ ሞት ድማ ካብ ኣዳማት ሒዙ ናብ ኩሉ ሰብ እንታይ ገበረ ድብለና ሓለፈ ድብለና ሓቀይ ሳልሳይ ምቃል ግዜ ግና ኢየሱስ ክርስቶስ ከም ሰብ ህይወት ኣምላኽ ኣብ ኢየሱስ ክርስቶስ ጥራሕ ዝነበረትሉ ምቃል ግዜ ምእንቲ እዚ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ኣነ ህያው እሞ ብዛዕባ እቶም ድስዕቦ ዝነበሩ ክዛረብ ከሎ ግን እንታይ ኢልዎም ንስኻትኩም ግን ህያዋን ክትኮኑ ኢኹም ድበሎም ማለት እዩ ስለዚ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ህይወት ኣብኡ ነበረት ታ ህይወት ከኣብርሃን ሰብ ነበረት ኢሉ ደሎ ማለት ሕብረት ኣምላኽን ወይ ድማ ከም ሰብ ኢየሱስ ክርስቶስ ከም ፍጹም ሰብ ሕብረት ኣምላኽን ሰብን ምስ መለኮት ዝነበረሉ ኣብ ምድሪ ኢየሱስ ክርስቶስ ጥራይ ነይሩ ማለት እዩ ካልእ ኣምላኽ በቲ መንነቱ ድገልጸሉ ዝነበረ ቤት መቅደስ ጥራይ ነይሩ ማለት እዩ ሳልሳይ ምቃል ግዜ ህይወት ኣምላኽ ኣብ ኢየሱስ ክርስቶስ ጥራይ ነይራ ማለት
رابعي مقال جيزي جنا بإفسون كلام عرفت دارينا يو تايجيرونا ترايلنا أملاخ بموت ودو يسوع كريستوس هيوان جيرونا مسؤول تايلو ما أنت تابع عزف كرنا عباي فقرو ببدلنا موتات كل ناس نعنا مس كريستوس انتاي جبرنا يو هيوان جبرنا هيوان جبرنا قبل كل حاجة أبي وثنا انت إيد فتسامة يتفتسمو ترايلنا بار حبرة أملاخ سبني ماتيو سلام انتاي ترايلنا وانجيل يوحنس معراف 14 فقد 10 تداري يخمو انا هياو يمو نسخاتكم هياوان كتكوني يخم سبله بتام عالتي اخمتي انا ابو دما ابايدلو نسخاتكم دما ابا نقتلو يخم يلو تزاريبو سلازلو مالت سلازي ابز حجي تزاربو دلو انت رايلنا بار كريستوس اباتاتو مهلاو ايكون انت زارب دلو كريستوس اباتاتو مهلاو اتي زتفصمه فصامه زسعابو بمنجد وانجيل نباتاتهم مسمته نساتهم كأون تاو ملسي مسحبو أبي وتهم بخومو بتسجاز بتسمى نجاراتي مالك مجزع جن كالي مجزع أنتي نحجي نبدلنا أنت رايلنا بار بإمنة جن كل قط هيوت كلك هجي أبنا كستاين ونرأيه هيوان كلنا نقول يسوع كريستوس كم نايب حتى مدحنا غيرنا تقبلنا كلنا أب كل صلاتاتنا هيوت قلب الدهوتات كقات منا كله إمنتنا تفتنلو جيزين ساعاتن ما عاد عندي مش حكي دخبدنا مع السؤال بقالاتنا إن الزاربوسي اتي ندليو نجارات كخون ندليو نجاراتي على حدا جيزي كابي جيزي أبي هرز عبي كوينوز رأينا خناتات أب جعزنا شحن مئتين سلام تاي دخون تدعيلنا امنتنا تاي سلازي كونتي أنت تدعيلنا كو سلازي عبيد لبنا بملئات تاي جبرن تدعيلنا بار أي تقطع أرون مالتي حلف ناي حدش عامت مأتوي تذكر تداخونكم اتي كافتي حدا ناي اساس نبر نغرات انت ينيرون تدايلنا تا قندي ملأخت انت انيرا ملو توكلتي ابي እግዚአብሔር ምግባር حقيمش ملو توكلتي ابي እግዚአብሔር ምግባር انت ማለት ተዳይልና ልብኻ አምላኽ ክቆጻጸሮ ከሎ ማለት ሕጂ ኣብዚኣ ጽሕፍቲ እዚኣ ሐዋርያ ጳውሎስ ዝዛረቦም ደሎም ባር እንታይ ተዳይልና ምስቲ ዘስግኦ ስጋት ብምትሓሓዝ ብእምነት ክርስቶስ ኣብ ልብኹም ምእንቲ ክሓድር ይድብሎም ደሎ بايزوي زعبا أمنت كنزارب كلنا قال حسابات كنقرأكم قال حسابات كنقرأكم أبي يليو قال عرستنا مهار خلقهم قال تزاري بيلو بمسرته سب بأمنت كنبر استفترة فطري حكي سبسي زي أبيهر فترة الحجب زعبا أمنت كنزارب كلنا بدي أمنت والحنت نقرات كنقبر كم زين غل مصحف قدس كزاربنا خلن تايلو بزي امنتنا املاح كسمرو ايكون لهم نيلو مش حقي كسمرو ويچيس كحغسو مالتي املاح زحغسو نغرات مصحف قدسنا انت داري يخمو زحغسو እግዚአብሔር استغرملهم بامنتهم እግዚአብሔር ስነቀፎም ሰባት እንተ ዳሪ ይخمهم ከአኒ እምነት እንደወግደሊ ምክንያቱ አምላኽ ዝጥምቶ ነገራት ወይ ድማ ዝደልዮ ነገራት እንተ ዳይልና ባር እምነት ምህላው በእምነት منبار أماني مخان دبها النجارات بفلاي كأني كم أمنتي مش وعلات ما تسوي عيش منا كوت الدم بنتايدنا نبها أمنتي حكي مش أماراتي زي بلو قداي انتاي زي بلو قداي أمارات زي بلو قداي سلام انتاي مسيلكم أملاخ نسب كفوترون كله كي ترفه عفتز العلم أو مخرو نسب بإمنت كنبر دلو وفطر غيرو يفطيرو إذا حسابات زي بمصحف قدسنا انت دارينايو أو قال جيزي بخال تزاري بولو سلازلو معناته امنت بزعوا ديفينيشن ناي امنت كنرين كلنا صبو غيرو مصحف قدسنا ديفاين كاب زغبرو بزح جيزي موكس نتقملو عبراويان معرف 10 حدا فقد حدا مش حكي دايلو امنت غنا يلو ناب ديفينيشن كاتو كله تقداميت انت يلوالو نت تسفا زغبرو ነገር ታኻለይት ግን ታይልዋለሁ ናይቲ ዘይር ነገር እንታይ ምግባሪ ምርዳይ حقي እምነት አምር አይዱዳ ድሕርና ምርአይ በጽሕካ እምነት ድበሃል ነገራት የለን እምነት ተወዲዩ አብደይ ምርአይ ዝበሃል ነገራት እምነት አምራፍ ዒስራ ዲዩ ወንጌል ዮሐንስ ብዛዕባ ቶማስ ኣብ ዘይነበረሉ ጊዜን ሰዓታትን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ምስ መጾም مش معناته كيراخو يامن يلو حقي ኢየሱስ ክርስቶስ ስታይ ምስ ገበረ እንታይ ይልወጭዑ ጎይታይን أملاخين يلو حكي بقى يسوع كريستوس حجي انقع منك دو يلوي نانو سلازي راخا يا خاز امنكا اتم كي رايو زامنو بصاني موچيس انت ما ترايلنا اذا امنت ايكونني كوت اباحلا امنت ناي زير نغرات سلازي خوينا مالتي
ስለዚህ ነቲ ዘይርአ ነገራት ምርዳእ እንተደኣ ኮይኑ እምነት በቲ ዴፊኒሽን ተዳሪናዮ እምበር ቀዳማይ ጢሞቴዎስ 6:16 ክንርኢ ከለና እንታይ ይድብለና ብዛዕባ እግዚኣብሔር ወይ ድማ መንነት ናይ እግዚኣብሔር ንሱ በይኑ ዘይመውት ሓደ ሰብ እኳ ኮቶ እንታይ ዘይገበሮ ዘይረአዮ ክሪኦውን ዘይክእል ኣብ ዘይቅረብ ብርሃን ዝነብር ንዕኡ እንታይ ክብርን ናይ ዘለዓለም ስልጣንን ይኹኖ አሜን። ስለዚህ እግዚአብሔር እንታይ እንተዳይልና እምበር በባህሪው ዘይረይ ባህሪው ዋላ ኸይ መጽሐፍ ቅዱስ ከነገረና ሁሉ ሓደ ጊዜ ተዛሪብ የለው ባህሪ ናይ እግዚአብሔር እንታይ እንተዳይልና ባህሪው ዘይረአ ባህሪው እንዲድብለና ሮም የቀዳማይ ምዕራፍ ክዛረብ ኮለ ብዛዓ ዘይረአ ባህሪው ብግብሩ ግና እንታይ ዝገብር ያ ዝብለና ዝፍለጥ ዘይረአ ባህሪው ማለት እንታይ ተዳይልና ሕጂ ትናቱ ዲቫይን ኔቸር ሲ አምላኽ በባህሪው እንታይ ይገብርኒ ተዳይልና አይረአይን። ስለዚህ እግዚአብሔር ንሰብ ፈጥሮ ሁሉስ እንታይ ገይርዎ እንተዳይልና እምበር ከምዚ ዓይነት ፍጥረት ገይሩ ይፈጥርዎ ማለት። ስለዚህ እምነት ድበሃል ነገራትን በእምነት መንባር ድበሃል ነገራትን ከም አመንቲ ካል አማራጭ ዘይብሉ ነገር ወይ ካብት ደንበክት ወጽኽት ከላለካ ወይ ካብ ዝተኻለ መጠን ከአኒ ብዝገበርካ ጌርካ እምነት ድበሃል ነገራትን በእምነት መንባር ድበሃል ነገራትን ልምምድን ምዕባይን ድበሃል ነገራት እዚ አኸተ ጥሪክ ትከላለካ ተዳደይ ኮይኑ ኣብ ህይወትካ ብዙሕ ጊዜ ኣብቲ ቤተ እምነት ክትነብር ትኽእል ኢኻ ግናኸ ኣይዝሑል ኢኻ ትነብር። በእምነት መንባር ዝበሃል ነገራሲ አማራጭ ዘይብሉ ናብራ ናይ ክርስቲያን ራሜን ክሰም እንታይ ዘይብሉ አማራጭ ዘይብሉ ዋላ እውን ሓደ ጊዜ ሓደ ድዛረባ ነገራት አላምሽ መጽሐፍ ቅዱስና ክንደይ ክንፍለው ወይ ለየ ድዛረባ ክልተ ክንፍ ምሽ ሓቂ በቲ ሓደ ወገን በአምላኽ ወገን ጸጋይ ብሰብ ወገን ግን እምነት መጽሐፍ ቅዱስ ክልተ ክንፍጥራ ይደሎ በአንድ ርዕሱ ማለት። ስለዚህ አምላኽ ካብ ባህሪኡ ዋላ ፈጣጥሩ ንሰብ ፈጥሮ ሁሉሲ በእምነት ክነብር ዘለዎ ፍጡር ገይሩ ስለዚህ ፈጠሮ እምነት በእምነት መንባር ገለ ድበሃሉ ነገራት ተረዲኹም እንልኹም ካብ ምርአይ ድበሃል ነገራት ወጪኻ በእምነት መንባር ድበሃል ነገራሲ አማራጭ ዘይብሉ ነገራት ስለዝኾነ ኣብዚ ነገራት ኣዚና ኢና ክንዓምቕ ዘለና ማለት እዩ። ምክንያቱ ከምዚ ክስታይ ምስላም ሻለ ዘይተርፈካ ጋሻሲ እንታይ ግበሮ ኣይተርፈካን ስለዝኾነሲ እንታይ ግበሮ ደጋጊምካ ሰዓሙ እምነት አማራጭ ዘይብሉ ነገር በእምነት መንባር ድበሃል ነገራት አማራጭ ዘይብሉ ነገር ባይዘወይ ብዛዕባ ኢቫሉዌሽን ወይ ድማ ግምገማ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ንሰብ ቆሮንቶስ በእምነት እንተዳሃልዮም እንዲልዎም ሻቂ ርእስኩም እንታይ ግበሩ ፈትኑ እምነት አማራጭ ዘይብሉ ጉዳይ እዩ። ካላይ መጽሐፍ ቅዱስና ብምልአት ናይ ታሪኽ ሸፈነ ናይ ቅዱሳት ሰባት በእምነት ከም ተመስከረሎም ይዝነግረና መጽሐፍ ቅዱስና ተጻሒፉ ካብ ዘሎ ዕብራውያን ምዕራፍ 11 ተዳሪኢኹሞ ብሙልኡ ናይ ብሉይ ኪዳን ሸፊኑ ደሎ ታሪኽ ይኹም ትረኹ። ምክንያቱ መጽሐፍ ቅዱስ ሰብ ምስተፈጥረሲ ቀዳምነት ናይ መን ዲኹም ትረኽቡ አዳምን ሔዋንን ምስተፈጥሩስ ብድሕሪ አዳምን ሔዋንን ደሎ ታሪኽ ካብ መን ይኹም ትጅምሩ አቶም ሰባት ካብ መን ይኹም ትጅምሩ ካብ አቤል ሓቀምሽ ትናይ አምላኽ ክስታይ ማለት እዩ። ስለዚህ ካብ አቤል ጀሚሩ ብሙልኡ ደሎ ታሪኽ ናይ መጽሐፍ ቅዱስና ዕብራውያን ምዕራፍ 11 ተጻሒፉሎም ደሎ እንታይ ይድብለና እዚኦም ብምንታይ ተመስኪርሎም ይድብለና በእምነት ተመስኪርሎም በቃ በኻልእ ነገራት እንታይ የብሎም እንመስልኩም መለለይ ድበሃል ነገራት የብሎም ታሪኾም ብሙልኡ ኣብ ሓደ ነገራት ተጸውሚቑ ደሕለፍዎ ታሪኾም ደሕለፍዎ ነገራቶም ብሙልኡ ውረደ ይብገለው ብሙልኡ ክስታይ ክገብር ከሎ በቲ ናይ አምላኽ መለክዒ ኣብ ሓንቲ ነገራት ክትጽሓፍን ኮላሲ እዚኦም ኣመንቲ እዮም ይድብል ብምንታይ ተመስኪርሎም ከምዚ ቻሌንጅ ጋጢሙኩም ፈልዶ ገለ ነገራት ገለ ሓሳብ ዓቢ ድኾነ ነገራት ነዚ ነገራት እዚ ብሓንቲ ቃላት ታይል ካም ገለጽካዮ ገለ ድብል ነገራት ሓደ ጊዜ ኣብ ዝመራኸብ ብዙሓን ፖስት ሆኒ ምሽ ሓቂ ነዚ ባብሓንቲ ቃላት እንታይ ኢልኩም ገለጽኩም ወገለ ይባሃል ምሽ ሓቂ እንታይ ማለት ተዳይልና ኣሳሪ ዝኾነ ኮር ዝኾነ ሓሳባት ማለት ነዚኦም ብሙሉኦም እኮ ታሪኾም እኮ መዓት ኮይ ንምሳሌ ናይ ሙሴን ተዳሪኢናሲ ታሪኹ እኮ መዓት እዩ ታሪኹ ስታን መጽሐፍ ቅዱስ በኣሳሪ ሓሳባት ብሓንቲ ክገልጾ ከሎ ግን ኣማኒ ይድብሉ በቃ እንታይ ይድብሎ ኣማኒ ነዚኦም ብሙሉኦም ከኣኒ ክዛረቦም ከሎ እንታይ ይድብሎም ተዳይልና እዞም ሰባት እዚኦም ኣመንቲ ይብሎም እዞም
ብዙሕ ግዜ ክስታይ ንገብሮውን ከም ልምዲ ብዙሓት ናይ መጽሓፍ ቅዱስ ምሁራት ዝሰማምዕሉ ከም ልምዲ ነዞም ሰባት እዚኦም ክንዛረበሎም ኮለና እንታይ ኢና ንብሎም ናይ እምነት ኣቦታት ኢና ንብሎም ኣሜን ኣብ ሓድሽ ዓመት ኣሜን ልመዱ በጃኹ ኣሜን ካፕተን ከምዚአን ክገብር የገለልኩም ደእተኹም ናብ ሊስትኹም ኣሜን ከኣኽቢል የልኩም እቱ በጃኹም ኣሜን ሲ ታይኾነኩም ኣይትኸፍሉሉን ኮይኹም ይኹነለይ ማለት ይኮ እዩ ማለት ይሰማዕ ኣለኹ ማለት ይኮ ሃገር ሰላም ኣይ ሰላምኒ ኣራይ እሺ እግዚአብሔር ይመስገን ዳይሉ መሲልኩም እምነት ግን ኣነ ተስፋ ዝግበሮ ነገር ርግጽ ምግባር ናይቲ ዘይርአ ነገር ምርዳይ ምስ በለ በኣኣ እዩ በኣኣ እስክንበል በኣኣ እዩ ነቶም ዓበይቲ እንታይ ዝገበረሎም ዝተመስከረሎም ሳልሳይ ናይ መንፈሳዊ ጉዕዞና ጅማረ እንታይ እንተዳይልና ናይ እምነት ጅማረ ናብዚ ደንበዚ ክንኣቱ ከለና ናብዚ ደለናዮ ሓዋት ዝገበረና ኦኬ ኣሕዋት ስለ ዝኾንና ሕጂ ተኣኻኺብና ኣብ ሓደ ጽላል ክንነብር ዝገበረና ብሓደ ኣሳሪ ዝኾነ ሕግን ስርዓትን ከም ማሕበር ኮይና ክንመላለስ ዝገበረና ገሌና እኮ ኣይንፋለጥኒና ሓቀይ ከምኡ ትገብሩ ዲኹም ኣነሶም ከምኡ ትገብሩ ሓቀይ ኣበይ ዓድኻ ገሌልኩም ሓይትኩም ትፈልጡ ዲኹም ኣይትፈልጡን ኣይግበርኒ ኣብ ቸርቾም ይግበርኒ ሃራይ ብዓዲ ብገለ ኣይኮናን ኣይንፋለጥኒና ግን ንፋለጥና ኣሕዋትና እግዚአብሔር ይመስገን አሜን ብሞትን ትንሳኤና ኢየሱስ ክርስቶስ ብዝተፈጸመ ፍጻመ ንዓና ብወንጌል መልክዕ ምስ መጻና ንሕና which is እምነት ማለት ኣዎንታዊ መልሲ ምስ ሃብና እንታይ ኮይና እንተዳይልና ናፍቲ ደንበ ኣቲና ማለት ኣብቲ ደንበ ምስ ኣተና ኢና ኣሕዋት ኮይና ማለት ሓደ ኮይና ማለት ስለዚ ድማ ኢና ኣብ ሓደ ጽላል ኮይና ብሓደ ንጓዓዝ ዘለና ስለዚ ናይ ናትና መጀመሪ እንታይ እንተዳይልና እምበር እምነት ብምንታይና ጀሚርና በእምነትና ጀሚርና በእምነት ተደይና ኣቱ በእምነት እንተደይን ጅምር ነርና ኩላትና ኣብዚ ዘለናዮ ቦታ ኣይመሃለና ነርና በብፋንጣና ኣብ ካልእ ተረኸብና ነርና ማለት ደራኸበና ኢሹ ኣይመሃለውን ነር مش ሓደ ግዜ ምስ ገለ ሰባትሲ ብድኾነ ነገራት ከይትራኸብ ትኸሊኻ ምክንያቱ እንታይ እንተዳይልና ሓደ ኮመን ኢሹ መራኸብ ስለ ዘይብልካ ማለት ንዓና ግን መራኸብ ድባሃል ነገራት ኣለውና እንታይ እንተዳይልና እቲ ናይ እምነት ጅማረ አሜን ስለዚ ደንበና ንባዕሉ እንታይ እንተዳይልና እምበር ደንበ እምነት ራሜን ክሰምዕ ኩላትና ኢድ መጽሐፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኩላትና እስክንበል ኩላትና ብዛዕባ እንታይ ይዛረብ እንተዳይልና ብዛዕባ ብዙሕነት ይዛረብ ናብ ሕብረት እምነት ኢሉ بدحريو دلو نجارات ناي عبيت قدايو ناي قعزو قدايو تندحريو دلو نجارات تا إنترايلنا ناي قعزو قدايو ناي عبيت قدايو مجمر تاجن كلاتنا نمنتاينا أتينا انترايلنا ناب حبرة إمنتنا أتينا سلازي إن بارت دنب متسوعنا انتايد بحال ترايلنا آمنتي تباهيلنا النتسوع أب دنبني آمنتي مسأتها آماني تبيهل كمستتسوعها أمارات زي بلو هيوت انتا انترايلنا بإمنت من بار تراي سلازي خمي يركا بإمنت كم تنبر نإمنت كاز حقوزوها نقرات إمنت دبها النقرات انترايخا حج انتا تقبر دلكا انتا دايلنا سرشيخ تقبر دلكا ويدماني نازي نقرات ترايخا فوكاس تقبر دلكا انبر بإمنت من بار دبها النقرات أمارات زي بلو قداي ويك توتسع لكا ويك تأتوخ تكلا لك أتيخا أخت نبر كتكلا لكا خميناي كم تيخ نبروز قباكا نقرات نبر كتكلا لك سلازي مبار هورا باولوس كزهرب كله انتا ايدو بلوم دلو انتا دايلنا بإمنت كريستوس بملئات بلبهم انتاي متان كجبر متان كجز متان انتاي كيدغونو ندحريت متان كيتملسو باولوس تأسيرو لويكم صباح وي نعنا ايتم أسرتي بمبال وي دما نسو يلن بمبال ندحريت ابيلكم متان كيتملسو نغعزوكم كودعكم زخيل كريستوس بإمنت نلبهم انتاي كغبرو خلالو كقوصاصرو سلازي دما ايد صليلكم دلغو ايد بلوم دل كريستوس بملئات بلبهم كريستوس مسؤوم አለው ደው ንልቦም በመልአት መቆጽጻር ግን ካሊ ስለዚህ ህይወት ረኺብና ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከምናይ ብሕት መድኃኒና ጌርና ተቀቢልና ህያዋን ኮይና እወ ግና አምድሪ ክንነብር እንኮለና ክንመላለስ እንኮለና ግን ከም ህያዋን ኮይና ክንመላለስ ግን ታይ ክንገብራለና እንተ ዳይልና ክርስቶስ ንልብና በመልአት ክገዝኦ ኸላለው ሓደ ጊዜ አብናብራ አመንገዲ ንእምነትና ደድክሙ እምበርዶ ዘብሉና ነገራት አብ ዝተፈላልየ ጽላታት ናይ ህይወት ዝተፈላልዩ ነገራት ኣለውና ንዓይ ካብናትኩም ዝተፈለየ ነገራት ክህልወኒ ይኽእል ግን ሓንቲ ጭርሑላትኒ ኣነ
ኣሚነ ይኽመውት ኣለኒ ዋላ ሪኦ ደለኹ ኩነታት ዝጸለኹሉ እንተ ደኣ ዘይተመሊሱሲ ካብ እናተጠራጠርኩ ወይ ድማ ካብ ንእግዚአብሔር ክስታይ ገይረዮ ዋላ ንሱ ኣይመለስሲ ኣነ ግን ኣምላኽ ይኽእል እዩ ኢለ ክመውት ኣለኒ ኣረ ኣሜን ክሰም ምክንያቱ ኣምላኽ ይኽእል ብፍላይ ኣብዚኣ ጽሕፍቲ እዚኣ ሓንቲ ነገር ክነግረኩም ኣስተቢልኩም ላይ ኣይስተባሃልኩም ምላን እዛ ጽሕፍቲ እዚኣ ክነግረኩም ግናኸ ትብላላ ኣብታ ናይ መወዳእታ ትሕትቦ ጽሑፍ ተዳሪኹማ እስኪ ራእዩለይ እንታይ ትብላላ ግናኸ መቸም ንምንታይ ኢኻ ትጥቀመሉ እዛ ግናኸ ትብል መስተጻምር ንምንታይ ኢኻ ትጥቀመላ መሲላትኩም ግናኸ ድብል ሓሳባት ብበዝሒ ግዜ ኣፍራሲ ምሽ ሓቂ ኣፍራሲ ምሽ ነቲ ሓደ ክትብሎ ዝደለኻ ነገራት ግን ተዳኢልካ ኣፍራሲ ወይ ድማ እንታይ እንተዳኢልና ከዓ እዚ ጥራሕ መዓስ ኮይኑ ንዝብል ነገራት ካልእ እውን ኣሎ ንዝብል ነገራት ክትጥቀመሉ ከኣኒ ትጥቀመሉ ሓሳባት እዩ ግናኸ እዚ ጥራሕ መዓስ ኮይኑ ንድብል ሓሳባት ኣብዚ ሕጂ ንኸምኡ እዩ ተጠቂሙላ ደሎ ዛ ሓሳባት እዚኣ ግናኸ ኢሉ ራእይዋ እንታይ ኢሉ መሲልኩም ከምቲ ኣባና ዝገብር እንታይ ሓይሊ ካብቲ ንሕና እንታይ ንገብሮ እንልምኖ እስክበሉለይ ክንልምን ኮለና ታይና ንልምን ከመይና ንልምን መሲልኩም መጠንቲ ዓለምና ኢና ንልምን ዓለምና ኣተሓሳስባና ስለ ዝኾነ ሊሚት ናይ ኣእምሮና ኢና ንልምን ክንልምን ኮለና ሓቀይ ዲኮነን እዩ ሽዑ እንታይ ኢሉ መሲልኩም እናሓስቦ እስክበሉ ንምሕሳብ መቸም ድሌትካ ክትሓስብ ትኽእል ኢኻ ዝባን ሕጊ ድብለካ የለን ክትሓስብ ኮለኻ ብእምሮኻ ንበይንኻ ኮይንካ ክትሓስብ ኮለኻሲ ስለምንታይ ዝትሓስብ ኢሉ ዝቃወመካ የለን ድሌትካ ክትሓስብ ትኽእል ኢኻ ሓደ ሰብ ኣብዚኣ ጠጠው ኮፍ ኢሉ ከሎ ካብዚኣ ናብ ካልእ ዓዲ ክኸይድ ነፊሩስ ክሓስብ ይኽእል ኣይትሕሰብ ዝብሎ ኣሎ ዲ ናብ ባይታ እንድሕር መፂኻ ግን ኣይከኣልን እዩ ኢኻ ትብል ምሽ ሓቂ ኣይከኣልን ሓሳብ ዓብዪ ነገራት ክትሓስብ ትኽእል ኢኻ ድሌትካ እንልምኖ ጥራሕ ደይኮነሲ እናሓስቦ እውን ከይተረፈ ይድብል ዘሎ ክገብር ይከኣሎ እዩ ብዛዕባ እቲ ስታንዳርድ ናይ ኣምላኽ ክዛረብ ከሎሲ ናይ ምግባር ተኽእሉ ወይ ድማ ዓቕሙ ክዛረብ ከሎሲ እቲ እንልምኖ ጥራሕ ደይኮነሲ እንድሕር ብዛዕባ ናይ ምግባር ነገራቱ መፂናሲ እናሓስቦ ከይተረፈ ከማን ክገብር ይከኣሉ ኣረስ ተረዳእንስ ኣብ ምግባሩ ከዓ ክዛረብ ከሎ ከዓ ምግባሩ ጥራሕ መዓስ ኮይኑ ከዓ ኢልኩም እምብዛ ዓዚዙ ክገብር ይከኣሎ ሕጂ ብዛዕባ ምግባሩ ገለመለ ብዛዕባ ክእለቱ ኣይትጠራጠሩ እቲ ስታንዳርድ ናይ ምኽኣል ዝበሃል ነገራት ክንሓስብ ከለናስ እንልምኖ ደይኮነሲ ዝባን ሕጊ ደይትበሃለሉ ድሌትካ ክትሓስበሉ ትኽእል ሓሳብ እዚ ነገር ከመይ ገይሩ ክኸውን እትብሎ ነገራት ከማን ከይተረፈ ንሱ ክገብሮ ይከኣል ብዛዕባ ምኽኣል መፂኻ ኣብቲ ምግባሩን ደይ ምግባሩን የድልየካ ድዩ ኣየድልየካን እዩ እቲ ደይ ምግባሩ እምበር እቲ ደይ ምግባሩ ሲ ብዛዕባ ክኣልነቱ ኣብ ዋጋ ንዕዳጋ ማጋላ ባዶስ ኣራሚን ዝተረዳእንሰ ኣምላኽሲ ትስማች ግሬስ ኣምላኽ እዩ ክገብር ዝከኣሎ ኣምላኽ እዩ እምብዛ ዓዚዙ እንታይ ክገብር ዝከኣሎ ኣምላኽ እዩ ስለዚ ነዚ ኣምላኽ እዚ እንታይ ኢና ክንገብሮ ዘለና እንተደኣ ኢልና እምበር ክንኣምኖ ጥራይ ደለና ራሜን ክሰም ስለዚ እምበር ተደለናዮ ደንበ ናይ ምንታይ እንተደኣ ኢልና ናይ እምነት እዩ ሳልሳይ እንተደኣ ርኢናዮ ከዓ መንገድና ናይ እምነት መንገዲ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ መሲልኩም ሮሜ 1:17 ከምዚ ኢሉ ከምቲ ጽሑፍ ግና ጻድቕ ብእምነት እዩ እንታይ ዝገብር ኢሉ ዝነብር This what I mean ሕጂ እቲ ንደልዮ ደለና እምበር ጻድቕ ብምንታይ እዩ ዝነብር ብእምነት እዩ ዝነብር ሕጂ ክነብር እንከሎ ኣበይ እዩ ዝነብር ኣብ ዝጉእዛዊ ዓለም ክነብር እንከሎ ንእምነቱ ዝፈታተኑ ነገራት 100 እዮም ንሱ ግን ሕጂ ነቶም ንእምነቱ ዝፈታተኑ ነገራት ነትናቶም ሓቅነት ደይኮነ ዝቕበልሲ ክነብር እንከሎሲ እቲ ናይቶም አንጻር እምነቱ ድማላለሱ ደለው ወይ ድማኒ ድረአዩ ደለው ተርእዮ ሓቅነት አቦቶም ከም ደለው እናሃለው ከሎ ንሱ ክጓዓስ ከሎ ግን ብምንታይ ይድጓዓስ በእምነት ይድጓዓስ ድሌቶም ይኹን አምላኽ ግን ይኽእል እዩ ይድብል አምላኽ ግን አሎ ይድብል አምላኽ ግና ናይ ዘለዓለም ህይወት ግና አሎ ይድብል አምላኽ ነዚ ነገራት እዚ በወዱ ኢየሱስ ክርስቶስ ገይርዎ እዩ ይድብል በየናይ በቲ ጽሑፍ መሰረት ምክንያቱ እምነት ካብ ምንታይ ስለ ዝኾነ ካብ መስማዕ ስለ ዝኾነ
ንእምነት ንምሕያል በዛ ሐዋርያ ጳውሎስ ዝዛረቦ ዘሎ ኸዓ ብጸሎት እንኮላይ ናብ አምላኽ እናቀረብካ ክትከይድ እንኮለኻ ልብኻ እንታይ እንዳኾነ ይኸይድ ተዳኢልና በእምነት በክርስቶስ በመልአት እንታይ እንዳኾነ ይኸይድ እናተገዘ ይኸይድ ክርስቶስ ንልብኻ በእምነት ይገዝኦ ተራዲይ ኮይኑ ግን ኢና ንብል ደለና ተራዲይ ኮይኑ ግን ኦኬ በምክንያት መንፈሳዊ ህይወት ድኻም ምህላው አምድሪ እና ነበርካ እና ተመላለስካ ኮለኻ ግና ከበደይ እምነት ክትመላለስ ትኽእሊኻ ሁሉ ነገራት ቻሌንጅ እና ገበረካ ክትመላለስ ይካሊ ማለት ናይ መወዳእታ ሐሳባት እንተዳሪኹም ኸኣኒ ፍጻመና ኸኣኒ ናይ ምንታይ ፍጻመ እንተዳኢልናኻ ናይ እምነት እዚ ጉዕዞና ክንውድእ እንኮለና መወዳእታና እንታይ እንተዳኢልና ናይ እምነት ፍጻመ መንት መጽሐፍ ቅዱስ እንታይ ይብለና ሲልኩ ጻድቅ ግና በእምነት ይዝነብር ምስ በለ ንድሕሪት እንተተመልሰ ግና ነፍሰይ እንታይ ገብራን ብውባህ አይብላን ርድት ያ ማለት ስለዚ ክነብር ከሎ ብምንታይ ይዝነብር እንተዳኢልና ሕጂ በእምነት ይድነብር ክምለስ እንከሎ ንድሕሪት ካብ ምንታይ ይወጽ ማለት እንተዳ ክወጽ ኮይኑ ካብ ምእማን ይዝወጽ ነህመኖስን እስክንድሮስን ዲዩ ከም ኢሎም ደሎ ናይ እምነት መርከቦም እንታይ ጌራቶም ያይሉ ተሰቢራቶም ያይሉ ዝተመልሱሉሲ ናይ እምነት መርከቦም ስለስተሰብረቶም ያ ማለት ስለዚ ክጓዓዝ እንከሎ አማኒ ክነብር እንከሎ ብምንታይ እዩ ዝነብር እንተዳኢልና እምበር በእምነት ካብቶም ንምንታይ እዩ በአማኒ ዝአምን ዝብል ነገራት ሓደ ግዜ ትዝኩር ተዳኾንኩም ብዙሓት ካባታቶም ተዛሪብና ነርና ህላው መንፈሳዊ አካል ናይ እግዚአብሔር ህላው መንፈሳዊ ዓለም ህላው መንፈሳዊ አካል ወይ ድማ መንነት ናይ ሰብ ህላው መንፈሳዊ አካላት ትበሃሉ አምላኽ ብሞት እንትንሳኤና ኢየሱስ ክርስቶስ ዝፈጸሞ ኣብ መጽሐፍ ቅዱስ ተገይሮሙልና ተባሂሎም ደለው ነገራት ዝሕጃ አንቶይ ኢንጂነር ሓውና ዝገልጾ ዝነበረ ካህናት ይኹም ክብለና ቆሎሲ ኢና ንድብል ነገራት ናይ ምንታይ እንተዳኢልና ናይ እምነት ነገራት እዚኦም ኩሎም ነገራት እንታይ ዝገበረ እንተዳኢልና ዘካተተ እዩ ማለት እዩ ናይ እምነት አዮ ካለ ኣብ መጽሐፍ ቅዱስና እንተዳሪናዮ ካላይ ጢሞቴዎስ 4 ካብ 6-7 ከምዚ ኢሉሎ ኣነስ ጳውሎስ ክዛረብ ኮሎታ ናይ መወዳእታ ጉዕዞ ካብ ሕጂ እንታይ ገብር ኣለኹ እስዋ ኣለኹ ሽዑ ከምዚ ኢሉ እታ መዓልቲ ምስልባተይውን በፂሓያ እሞ ሰናይ ገድሊ እንታይ ኮይነ ተጋዲለ እቲ ጉያይ ከዓ ወዴ ነታ እምነተይ ከዓ እንታይ ገይረ ሓሌ እዚ ቃለስን ኮሎ ክጓዓዝን ኮሎ ስጋዕ መወዳእታ ዝገበሮ ነገራት እንታይ ነይሩ ተዳኢልና እምበር እምነት እዩ ሓሊ ስለዚ ካብ መጀመርታ ተኣትዎ ትነብሮ ትውድኦ ኩሉ ነገራት ናይ ምንታይ እንተዳኢልና እምበር ናይ እምነት ነገራት እምበር እምነት እንታይ ኢና ንብል ዘለና እንተዳኢልና እምበር ኣማራጺ ዘይብሉ ነገራት ሐዋርያ ጳውሎስ እምበር ዝጽልየሎም ደሎ እዚ ናበር እስተይካት ሐዋርያ ጳውሎስ ክጽልየሎም እንከሎ እምበር በቲ ኣብኡ ገጢምዎ ደሎ ኩነታት ንሳቶም ልቦም ብምስንባድ ንድሕሪት መታን ከይምለሱ ካብቲ ሓደ መፍትሒ ኢሉ ሕጂ ዝጽልየሎም ደሎ እንታይ እንተዳኢልና እምበር ክርስቶስ በእምነት ኣብ ልብኹም እንታይ መታን ክገብር መታን ክሓድር ንልብኹም ብምልአት እንታይ መታን ክገብሮ መታን ክቆጻጸሩ ይኽእል እዩ መታን ክትብሉ እዚ እንተደኣ ኮይኑ እንታይ ክትገብሩ ኢኹም ይድብሎም ደሎ ሕጂ ምስታ ስግኣቱ እንተደኣ ራእይና እምበር ንድሕሪት እንታይ ክትገብሩን ኢኹም ኣይክትምለሱን ኢኹም ልብኹም ኣይክጆጁን ሎሚ ኣብ ምድሪ ከም ሰባት ክንነብር እንከለና ወይ ድማ ክንመላለስ እንከለና ኣብ ገሊኡ ኣፍና ኣውፂና ዓዊልና ደይ ንዛረበሉ ግናኸ ንእምነትና ዝፍትን ነገራት እዚ ሐዋርያ ጳውሎስ ኣብዚ ዝዛረቦም ደሎ ምስ ናይ ዘለዓለም ህይወት ወይ ድማ ምስታ ዝጓዓዝዋ ደለው መንገዲ ምውራስ ናይ ዘለዓለም ህይወት ምስኣ ዝተተሓሓዘት እያ ግናኸ እምነት ኣብ መንገድና ደድልየና እንታይ እንተዳኢልና ኣብ ኩሉ ሸነኻትና ህይወት እምነት ደድልየና ሎሚ ደድክመና ነገራት እንታይ ኣሎ ይኸውን እዚስ ደሓን እግዚአብሔር ኣይክእሎን እዩ እኳ ተደይበልናሲ ተረዲኹም ኣለኹም ንልብና ግን ኣድኪምዎሲ ኣወንዚፍናዮ ደለና ነገራት እንታይ ኮን ይኸውን እምነትና እንታይ ኮይን ደሎ እንተዳኢልና ኣብ ገለ ጉዳይሲ እምነትና ተወቂዑሎ ማለት ኮይኑ ኣምላኽ ብዛዕባ ኸኣልነቱ ብዛዕባ ምግባሩ ወልሓንቲ ነገራት ዘይጨንቆ ኣምላኽ
كم مؤمن انتي متعب قدس كزاربنا خلوسي ممات سقون بزح جزء نتقاملوا نا إبراهيم نا إمنا تابويلنا نتوعه ممات ما هتنساران النار عايز انتي عتول تاتعبت نمؤمن انتي جبرن برتعمبر نمؤمن انتي جبرن أي دخمة حجة تقولنا تاتكون تايد جبر تدايلنا إمنا تكازفتن كوي حكي ناس نقول هذا زعج أو وندوز أجندة زعج أو كو أي كونيو كوي دبلك نعم بأمنة منبر كم أماني أمارات زي بقولوا قد دايس لزخانة بأمنة يد نبر بك أمين تايد بلدلو بأمنة منبر كل جعزونا أنا أمنة نقرات لزخانة نتيق عليك زي أبير كم دلو وعمتي زي أجن إنان بلدلنا عج بس هو رب أولو سمر هذا له أب إجزي أبير كله جزء بمقرب منفسه وهوتنا النابر تعخ خير كله بقومة أن كم تهور رب أولو زبلو دلو أنت دايلنا كريستوس كأ نلبخها بملأت أنت عند جبوري خير ناتقول أشوري خير أمنة كان أنت عند جبوري خير نعبي خير أمنة عبي ده حد رومين رأيمو كداوي معرف يشتي تزاري بخوده لومي تايكوني خون إزس أفناوت إنك زي أبي راي كلوني كوا تديبل الناس جنت هنا تاس نابكم عينت أبصحون لبنا يحلي لواسي إزس بقى إلنا دعت أنا يوم عرف انتايه اللي خون زي أبير كافتن اللمنون إن حاسبون إن بزع عزيزو خجبر زكالو أملاخي نايجلا حتى من الوش ثي مدري أباي تاب جلا ملا جلا دخون نجارات أيقونن من الوش أيرد بسعوا نايزل العالم هيوتن هلاو منفسهاوي عالمن حرموت دلو هيوتن نايحطو ملكت دلوو نايحطو ملكت تشالنج تاتن فتناتاتن أبو أمور أنات واقع زمال على السوون كله يخلي أيرد امبردو بمبال حتى ملكة عوشت وزلوا السب كله يخلي نهار باولوس كن ريو خلنا كم evaluation ويدما خم جمجمة بحكي نا إمنة سبيو نيرو إلنا list ويدما check list قريب ناسي yes إلنا right كنه بلو نخيل أما تعرف قدسنا أنت داري خمو هارب أولوس بزعوات سعي موتان ويدما دحر موت دلو هيوت كزاربون كله انتايلو يتزارب مسيلك بسرو موتات زيتن سو أنت دا خوينم لمنتاي أنا خم حدا جزء أبي فيسون مسعراوي تقدم مهراتنا يمسحب قدوس أبز حسابات زي أب كل تيخف اليوم قال يوم مسألة ويا زرار بايو تزاري بوزول له مبزحتهم سامع لكن ليترالي مسعراوي تقدمو يوم دولو مالتي أنا خمسو سامع مسعراوي تقدم من كله سبسي دايس لزلاتوي أمنا سلزلات أنت عينت أمنا سلزلات دحر موت هيوت دبها النجارات سلزلات أم بيبناسي شكلي سخنة وقولنا نان منش من باولوس برجت أماني ينيرو زبلنا نجاراتي اتنابرا يوهم ينيرو مالت كل جزء تاسع حسابات الله أبن بيني كون كله حسبوا نجاراتون سلزخوني أولوس نسب قرنطوس كزاربهم كله بأمنة أنت أهليهم رأسهم فتنو ويد ما رأسهم مرمرو إلو كزاربهم كله ويس كريستوس أبغاتكم كم زلوا دبر رأسهم ما يتفلتون يهم إلو كزاربهم كله أتمهلاون دي مهلاون أواجان عداجانا عتوني علهم سخاتكم هي وصل درقبكم جناخ نعو جنت فلت وديهم إلو كزاكم وأنت أخوينوسي ما خت زي تصنعهم نحنا جناخهم توم ما خت زي يصنعوا كم زي كون ناخد فلت تسفى جبر على لكم سبلا كتخوفوا خي تجبرنا بأملاخ نلمن علونا إلو حكيمش سبكوا فوق زجبر سي معاشي لكم نيرة نبينو خينو سمعوا خلوا يد ما نبينو خون كله سلام انت عيتدعيلنا كاب امنتي قدل سلازلوي جن نبينو أيقونن أملاخ مسؤول الله that much امنت
እንታይ አንተ ተብሉኒ بخمز مغلጽኳ እምነት ኣብ መንፈሳዊ ዓለም መተካእታ ናይ ምርኣያ ኣብ ጉኡዛዊ ዓለም ንነገራት ሪኢኻዮም ኢኻ ምስኻ ከም ደለውን ከም ደየለውን ተጠቃሚ ናይቶም ነገራት ትኸውን እንታይ እንተዳኢልና ምርኣይ ሓቀይደ ኣብ መንፈሳዊ ዓለም ግን መተካእታ ናይ ምርኣይ እንታይ እንተዳኢልና ምእማን ከም መንፈሳውያን ከም ክርስቲያናት ከ ክንነብሮ ዝግባአና ነገራት እንታይ እንተዳኢልና በእምነት ምክንያቱ እምነትና ዝብዱ ኣብ ዝተፈላለየ ጽላታትና ህይወት ብዙሓት ነገራት ስለ ዘለው በእምነት መንባር ከ እንታይ ዘይብሉ ኢና ካለ አማራጭ የብሉ በእምነት ኢና ክንነብር ደሎና ጻድቅ በምንታይ ይዝነብር በእምነት ይዝነብር ሮሜ ነኺድሞ እዚያ ተዛሪበ ኹዴ ስለዚህ ሐዋርያ ጳውሎስ ክጽልየሎም ኮሎም ባር እንታይ ድብሎም ደሎ እንተዳኢልና በዚ ጸሎት እዚ ኢየሱስ ክርስቶስ በእምነት ኣብ ልቦም ብምልአት እንታይ መታን ክገብር መታን ክገዝእ እዩ ዝጽልየሎም ደሎ ሎም ሓደ ነገራት ክዛረብ ኣብ እግዚአብሔር ሞርና ቀረብና ምንኸደሉ ኣብ መንፈሳዊ ህይወት ሞርና ቀረብና ናብ እግዚአብሔር ኣብ ንኸደሉ ጊዜን ሰዓታትን በዚ ጽሑፍ እዚ ኣብ ህይወትና ዝፍጸም ፍጻመ እንታይ እንተዳኢልና ሞር ድማ እምነትና ንዓቤ ክርስቶስ ንልብና እናገዝኦ እምነትና ድማ ንዓቤ እዩ እንታይ ዝገብር ተዳኢልና ዝኸይድ ነገራት ሓቅነቶም ኣባይታ ስጋዕ ዝኾነ ነገራት ክኸውን ይኽእል እዩ ግና ኣምላኽ እዩ ሓቂ ኣምላኽ እዩ ዓቢ ኣምላኽ ይኽእል እዩ እናበልካ ኢኻ ትነብር ክብርና ኣምላኽ ይኹን ሮሜ ቀዳማይ ምዕራፍ ንራይ ሎሚ በቶም አማራጭ ዘይብሉ ነገራት እንተዳ ኮይኑ በቶም ንህይወትና ከዕብዩ ዝኽእሉ ነገራት በኦም አቢልና ንእምነት ኩሉ ጊዜ ታይድ ባህልና ገበርና ያንከይድ ይግባአና እግዚአብሔር መስገን መጽሐፍ ቅዱስ ክዛረበና ሁሉ ካብ እምነት ናብ እምነት حكي ቀዳማይ ቆሮንቶስ ዲኹም ኢሉ ወደሎ أنا لو زحك زين رومي كن وده 10 شوعات عندي هذا 10 شوعات تأتوا المسيرة قدامي معرف وده 10 شوعات كم زتبن كم تي صحف صادق جنا بأمنة زنبر زبل اتتصدق أملاح راي وعج كاب أمنة ناب أمنة بؤو تاي جبري يقعد آمين كاب من تاي ناب من تاي كاب أمنة ناب أمنة أملاح صادقي بايزوي بزعبا صدقني أملاح بزح جيزة تزاري بناس اللي زولنا إذا حجي كزاربهم كله كم كيرو دبدها كان جرات ويد ما challenge قبره كان جرات يلا نديم تدعي لكمني بزح بأمنة من بارجن أمارات زي بقولوا قداي سلزغنا بأمنتي نحن قاعد لنا متصعب قدسكم إيد نجرنا اتمجهاد انتي مالتي مسيلاتكم بو إلو تزاري بودلو عبت تصحف بزعبا وانجيلي تزاري بودلو بزعبا وانجيلي سلزي نحنا كاب أمنتنا بأمنت كن كيدن كلنا اتتصدق أملاخ مالتان تدعيلنا اتنا إجزابير زبلو نجارات كأني انتي داخوني خيد تدعيلنا الناتجة هدي خيد ربفيلي خوي سلازي ناب قهدي نجارات كنم تعلو النغل انتا انتا دعيلنا مبار امنتنا ايو بمنتا ايو دقهدي دولو دولو بامنت ايو دقهد املاخ صادق مخانو اواغان عداغانا ياتوني نسو صادقي ناسنا مؤمان جن اغزابير انتا يقبري يدلي سلازي مستار استيكا تحازا حواري باولوس يصلي لهم دولهم بار
ክርስቶስ ብምልአት ኣብ ልቦም ክገዝእ እንተ ደኣ ኮይኑ ሎሚ ንሕና ናብ ኣምላኽ ብምጥባቕ ወይ ድማ ብምጽላይ ምስኡ ጽቡቕ ዝኾነ ሕብረት ብምህላው ካብቲ ሓደ ማተርያል ወይ ድማ ካብቲ ሓደ መሳለጢ ወይ ድማ መሳርሒ ብምልአት ኣብ ልብና ክገዝኣሉ ዝኽእል እንታይ እንተ ደኣ ኢልና ናይ ጸሎት ህይወት ምህላዊ ካብ መንፈሳዊ ነገራት እናወፃና እንድሕር ከይድና ወይ ድማ ጽቡቕ ዝኾነ መንፈሳዊ ሕብረት ምስ ኣምላኽ እንተ ደኣ ደይብልና ብኡ መጠን ከዓ እምነትና እንታይ እንዳኾነ እዩ ድኸይድ እንተ ደኣ ኢልና እናተፈተነ እዩ ዝኸይድ ብእምነት ምንባር ዝበሃል ነገራት እናተፈተነ እዩ ድኸይድ ሎሚ በእምነት ክንነብር ይግባአና እግዚአብሔር መስገን ካብ ዘለና የተሲእና ክንጽልይና እግዚአብሔር መስገን እስኪ ብዛዕባ እዚ ነገራት እዚ ሎሚ ንሕሰብ በእምነት ክንነብር እግዚአብሔር መስገን ልብና ብምልአት ክገዝኦ ሃሌሉያ ንስኻ ሁሉ ትኽእል ኢኻ በልዎ ካብ ንሓስቦ ካብ ንልምኖን ካብ ንሓስቦን እምብዛ ዕዚዝካ ክትገብር ዝከኣለካ ኣምላኽ ኢኻ ሃሌሉያ ንስኻ እሙን ኢኻ እግዚአብሔር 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 ሃሌሉያ ሃሌሉያ thank you Lord ሃሌሉያ ሃሌሉያ ንስኻ እሙን ኢኻ እግዚአብሔር ንስኻ እሙን ኢኻ እግዚአብሔር ንስኻ እሙን ኢኻ እግዚአብሔር ዘይትኽእሎ ነገራት የለን እግዚአብሔር ሃሌሉያ ንስኻ እሙን ኢኻ በልዎ እግዚአብሔር መስገን ሃሌሉያ ብዛዕባ ዕብየቱን ሓሰብና ሓደ ክልተ ሰለስተ ግዜ ሓንቲ መዝሙር ክንዝምር ኢና ብድሕሪኡ ናብ ድራር ጎይታ ክንከይድና እስኪ ንእግዚአብሔር መታን ክንኣምኖ እምነትና መታን ክዓቢ እግዚአብሔር መስገን ሃሌሉያ ሰማይ ዙፋንካ ምድሪ መርገጽ እግርኻ ሃሌሉያ ሕያውነትካ ትነብር ካብ ዘላለም ንዘላለም ክብርካ ካብ ዘላለም ንዘላለም ካብ ዘላለም ንዘላለም ክብርክ ኦ ካብ ዘላለም ንዘላለም ሰማይ ዙፋንካ ሰማይ ምድሪ መርገጽ እግርኻ ምድሪ መርገጽ እግርኻ ሕያውነትካ ካብ ዘላለም ክብርካ ካብ ዘላለም ንዘላለም ካብ ዘላለም ንዘላለም ክብርካ ካብ ዘላለም ንዘላለም ኣምልኸካ ኣለኹ እስክበልዎ ኣምልኸካ ኣለኹ ኣምልኸካ ኣለኹ ኣምልኸካ ኣለኹ أملكك له سماي زوفانك مدري مرقتي قرطا هياونتك هياونتك تنبر زلالي زلالم زلالم زعلي قبل وسك عوالي كاب زلالم زلالم زلالم
ዘላለም ሰማይ ዙፋንካዌ ሰማይ ዙፋንካ ምድሪ መርገቲ እግርኻ ብህላውነትካ ትነብር ካብ ዘላለም ዘላለም ከቢርካ ካብ ዘላለም ዘላለም ነጊስታ ሰማይ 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 ዙፋንካ ምድሪ መርገቲ እግርኻ ብህያውነትካ ትነብር ኣብ ዘላለም ዘላለም ከቢርካ ኣብ ዘላለም ዘላለም ነጊስታ ኣብ ዘላለም ዘላለም ከቢርካ ኣብ ዘላለም ዘላለም ነጊስታ أملخك زيك زيك ونزبها الشنة تخونن عميك كادو مبا غالكاحي زيوز جيزيت تتمتن مسكن الله مسكن سرايك باجو ولا تفتنا أمسكن اللخون أمسكن كيكونه أمسكن كيكونه أمسكن اللخون أمسكن كيكونه Goita Jesus الشنة تخونه عميق هادو مباها لغالك حزيوز كيزيت تمتن تلاقيك باجو ولا تفتن أمسكن علهو تمسكن كيكونه تمسكن كيكونه أمسكن علهو تمسكن كيكونه عملك هاي عملك هاي عملك هاي عملك هاي ويتا يسوع عملك هاي عملك هاي عملك هاي
እሽነት ተኾነ አሚን ካለው ምባል ንቓልካ ሒዘዮ እስጊዜ ተተመተ ፀላይ ከባዱ ወላ ተፈተነ ተመስግን ኣለኹ ተመስግን ከይኮነ ተመስግን ከይኮነ ተመስግን ኣለኹ ተመስግን ከይኮነ አምልካዬ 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 ጌታዬ አምልካዬ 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 ጌታዬ በቃ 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 ከያሌቃ እትገብሮ ቃልካ ከያሌቃ እትገብሮ ቃል ከያሌቃ እትገብሮ ቃልካ ከያሌቃ እትገብሮ ቃልካ ከያሌቃ እትገብሮ ቃልካ ከያሌቃ እትገብሮ ቃልካ ምርኩዝ ዝጠፋሉ ዝርአ ዝግመት ተስፋ ዘይብሉ እውነታት ረጊፀ ዝሓብሮ ንቓልካ ኣይረም ገና ከሎ ባርኸካ ዘየለ ብህሉስ ኤልሻዳይኻ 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 አምልካዬ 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 ጌታዬ አምልካዬ አምልካዬ بتكبروا قلبنا علينا بتكبروا قلبنا علينا بتكبروا قلبنا علينا بتكبروا قلبنا علينا بتكبروا قلبنا بتكبروا قلبنا بكغني وهذا تخونه أمريكا نوبا
ولاجو ولا تفتل أمسكن على هاللويا أمسكن كيكوني أمسكن كيكوني أمسكن على الخوف أمسكن كيكوني كبل التام بتاعيت النظام لاخس كبري قبوي زيابر كبري قبوي زيابر سو كله زخيل أملاخي زيابر مسك زينا نصار زيابر مسك سبو وان كوين نالو زحد شعبتنا يدرار قويتا جزيلونا زيابر مسكن حيلي نبرخت نفوسي نلوتي كله نجاراتي زيابر مسكن تي تشحمت مسكال استفتصم منفساو حقي بأمنت كنوصل خلنا بهوتنا منفساو كوننت متان كله እግዚአብሔር መስገን ሎሚ በእምነት ክንወስድና እግዚአብሔር መስገን አገልገልቲ ናብዚ ገጾም ከመጽዮ እግዚአብሔር መስገን ሃሌሉያ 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 መጽሐፍ ቅዱስ ከነገረና ሁሉ ታንሕና ንባርኻ ቁርሲ ምስግኡ ታንሕና ንባርኻ ጽዋዕ ድማ مستمو حبرة سلوى عليكم هذا خفت خدمة